أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يكره من كثرة السؤال وتكلف ما لا يعنيه. مانا بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى. ئۇ مەكرۇھ قىلغان نەرسە نېمە دېسە، سوئالنى جىق قىلىشتىن. يەنى سوئالنى جىق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر نەرسىنى تەكلىپ قىلىشنىڭكى بابىدۇركى، ئۇ نەرسە ئۇ مۇھىم بولمايدۇ. يەنى ئەنا، ئەنا يەنى دېگەن گەپ. يەنى ئەھمىيەت دېدى، يەنى مۇھىم دەپ قارىدى، بىلدى دېگەن مەنىدە. يەنى بىر ئادەمگە مۇھىم بولمىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى زورمۇ زور مەن قىلىمەن بۇنى دەپ دېيىۋېلىشنىڭكى ئۆزىمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ مانا مەكرۇھ. ئۇ چاغدا تەكەللۇپ دېگەن گەپنىڭ ئۆزى كەسرەتى سوئالغا ئەتىپ بولغان بولىدۇ. بۇ بابنىڭ ئۆزىدە مەكرۇھ بولغان نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئەمدى مىن دېگەن مادىن بايان بولغاندىكىن، مەكرۇھ بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىككى. بىرسى كۆپ سوئال سوراش. ئىككىنچىسى، مانا مۇھىم بولمىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ھە دەپ ئاشۇ زادى قىلىمەن دەپ جاپا تارتىپ ئاشۇنداق قىلىش. مانا مۇشۇ نەرسە ئىككىلىسى نېمە ئۇ؟ مەكرۇھ. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە، مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا مانا نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى سوئال سوراش. سوئال سوراش دېگەن گەپنىڭ ئۆزى، سوئال سورىغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئىككىنچى تەرەپنىڭكى ئۆزى بۇنىڭغا جاۋاب بېرىشچۇ كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سوئال سوراشنىڭكى ئۆزى، جىق سوئال سوراش. جىق سوئال سوراشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدە بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ دەيدۇ. مەكرۇھ دېگەندىكى بۇ جىق سوراش دېگەن نېمە ئۇ دېسە، بۇنىڭكى ئاساسى تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم ئايەتتە دېگەندەك، يەنى بىر ئادەمگە ئۇ سوئال سورىغانلىقنىڭ ئۆزى، ئۇ سوئالدا ئۇ سورىغۇچى ئادەمنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر پايدا يوق. ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ ئادەمگە مانا ئىختىلاپ ئېلىپ كېلىدۇ. يەنى ھەل بولمىغان بىر مەسىلە. مۇنداق بىر مەسىلە. ياكى بولمايدۇ ئۇ مۇتەشابىھ بولغان ئۇ ئادەمنىڭكى بىلىش دائىرىسىنىڭكى ئىچىدە بولمىغان بىر نەرسىچۇ كېرەك. مانا مۇشۇ نەرسە نېمە ئۇ؟ مانا داۋاملىق ئۇنى سوراشنىڭ ئۆزى ئۇ مەكرۇھ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەمەلىيەتتە بولمىغان. يا بۇنىڭدىكى بولامدىكى دەپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سوراشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. يەنى سوراشنىڭكى ئۆزى مەكرۇھكى، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئىش مەسىلىنىڭ ئۆزىدە بولماپتۇ. بولۇش ئېھتىمالى باركەن. ئەمەلىيەتتە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سوئالنى سوراشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ مۇۋاپىق ھەم مۇھىم. ئۇنىچۇ بىلمىسىچۇ بولمايدىغان گەپ. ئەمدى بۇ سوئالنىڭكى سوراشنىڭ ئۆزىنى، ئۇ ئەمەلىيەتتە بولمىدى. شۇ مەسىلىنىڭ ئۆزى ئۇ ئادەم رەسمىي تاقىلىپچۇ قالمىدى. يەنى ئۇ ئادەم شۇ سوئالنىڭ ئۆزىدە، شۇ مەسىلىنىڭ ئۆزىدە توختاپ قالمىدى. توختاپ قالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە توختاپ قالدى، يەنى. توختاپ قېلىپ، بۇنى قانداق قىلساق بولا دەپ ئەمەلىيەتكە دۇچ كەلدى. دۇچ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىش كېرەك، ئۇنى سوراشچۇ كېرەك. ئاندىكى نېمە بولىدۇ، پايدا بېرىدۇ. يەنە بىرسى ئاندىكىن بۇ سوئالنى سوراشنىڭكى ئۆزى، ئۇ جاۋاب بەرگۈچى ئادەمنىڭ ئۆزىگە يا بولمايدىغان بىر گەپنى ياكى سوئال سورىغۇچى يا باشقا ئادەمنىڭ ئۆزىگە مۇنداق بىر خەتەر، بىر نەرسە ئېلىپ كېلىدىكەن. بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە؟ سوراش. بۇمۇ نېمە؟ مەكرۇھ. يەنى ئەسلى ئىسلام دىنىمىزدا بىر نەرسە كېرەكنى بەك زىغىرلاپ، ئۇنچىۋالا قىلىپ كېتىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئانچە مۇۋاپىقچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ مۇۋاپىق ئەمەس. بولۇپمۇ بىر ئادەمنىڭكى شەخسىي مەسىلىسى، ئۆزىگە ئالاھىدە بولغان ئائىلە، شەخسىي، مانا مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىنى، مانا سوراشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ مەكرۇھ. بۇ يەردە نېمە دەيدۇ؟ مەكرۇھ دەيدۇ. ئەمما بۇ يەردە سوئال سوراشنىڭ ئۆزى، بۇ ھېلىقى، بۇ دۇرۇس ئەمەس، مەكرۇھ دېگەننىڭ ئۆزىدىن، بۇ يەردە بىر ئادەمنىڭكى يا بولۇپمۇ ئوقۇغۇچى، ئوقۇۋاتقان، مانا يېڭىدىن مۇسۇلمان بولغان، رەسمىي ئۇنى بىر بىلسەم بولدى دەيدىغان، تاقىشىپ قالغان، توختاپ قالغان. مانا مۇشۇنداق مەسىلە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى سوراشچۇ كېرەك. شۇ ئادەمنىڭ مەسىلىسىنىڭ ئۆزى، بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بىلمەپتۇ. بىلمىگەن بولسا قانداق قىلىشنى ئۇقماپتۇ. بۇنى نېمە قىلىش كېرەك ئۇنى؟ فاسئەلۇ ئەھلە زىكرى ئىن كۇنتۇم لا تەئلەمۇن دېگەن ئايەتكە ئاساسەن، بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى سوراش كېرەك. يەنى سورا، سورا نېمە بولىدۇ؟ مۇئمىن، يەنى مۇسۇلمان بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، تەمسىلچۇ بار. بۇ شۇ يەرگە قارىتىلغان گەپ، ئەمما مەكرۇھ بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. يەنە بىرسى، بۇ يەردە سوئال سوراشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىن، سۆزىدىن نەقىل قىلىپ كەلتۈرگەن گەپ. بۇ يەردە سوئال سوراشنىڭكى، جىق سوراشنىڭكى ئۆزىنىڭ مەكرۇھ دېگىنى، يەنى بىر ئادەم ئۆزى تېنى ساغلام، ئەقىل ھوشى جايىدا، مانا مۇشۇنداق تۇرغۇن، ئۇ ئادەم ئىش ئىمكانى بار. مانا مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەم ئۆزى ئىشلىمەي، ئۇنى ھەرىكەت قىلماي، ئارقىدىن خەقنىڭكى قولىدىكى نەرسە-كېرەكنى نېمە قىلغان؟ سورايدىغان. سوراپ، ئانى بەرسىلە، مانداق قىلسا دەپ، مانا ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە ئۇ دېگەندەك لايىقچۇ ئەمەس. ئەمدى بۇ ئادەم رەسمىي ئېھتىياج بولۇپ قېپتۇ، موھتاجكەن، قىلمىسا بولمايدىكەن. ئەمدى ئۆلىمالىرىمىز بۇ ھەدىسنىڭكى مەنىسىنى مۇشۇنداق ئام ئېلىپ، بۇ ھازىر بىز دېگەندەك ھەم ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنى يەنە بىر نەرسە كېرەكنى ئۆزىنى پۇل سورايدىغان، بىر نەرسە سورايدىغان، مانا مۇشۇنداق كېرەك نەرسە كېرەك ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى ئېھتىياجى تولۇقۇن يا بەكمۇ ئېھتىياجى يوق. ئۇنداق بولغاندىكىن ئامال بار، ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۆزىدىن ئۇ نەرسىنى سورىماي، ئۇنى ئامال بار ئۆزىچۇ ئۇنىچۇ قىلىش كېرەك. نېمىشقا دېگەندە، بىر سوراش دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەم ئىمكانى بار تۇرغۇن سورا دېگەن گەپ، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئاجىز، قىلالماينى، ھۇرۇن ياكى ئۇ نېمە دەپ ئۇ ئادەمنىڭكى ئابرۇي ئىناۋىتىگە تەسىر قىلىدىغان شۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇنداق بىر نەرسە كېرەك تولا سوراپ كېتىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئېھتىياج بولۇپ كەپتۇ، ئۇنى قىلمىسا بولمايدىكەن. مەسىلەن، ئاتا-ئانا، بالا-ۋاقا، مەسىلەن، ئۇ بىر-بىرسى سورىشىپ، بولۇپمۇ بالا-ۋاقىنىڭ ئۆزى سورىمىغان ۋاقىتتا ئۆزىگە ئاتا-ئانىسىغا بېرىش دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە، ئۇ ناھايىتى ياخشى. بۇ نېمىچۇ شۇ. ئەمما بىر ئېھتىياج بولۇپ قالغان بولسا دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يەنە بىرسى، ۋە تەكەللۇفى ما لا يەئنىھى. ۋە بىر نېمەسى تەكەللۇپ قىلىشنىڭكى مەكرۇھ. يەنى مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ بىر نېمەسى تەكەللۇپ قىلىش. تەكەللەپە، يەتەكەللەپۇ دېگەن گەپ، كۈلپەت دېگەن گەپ، يەنى ئېغىر مۇشەققەت ئىش دېگەن گەپ بولىدۇ. مۇشەققەت ئىشنىڭ ئۆزىنى، يەنى ئېغىر، ناھايىتى ئۇ ئادەم قىلغىلى بولمايدىغان، قىلىش ناھايىتى تەس بولغان ئاش ئىشنىڭ ئۆزىنى زورمۇ زور. مەن قىلىمەن دەپ ئاشتاق قىلىش. كى ئۇ نېمە، ئۇ تەكەللۇپ بولىدۇ. مانا مۇشۇنداق تېخى ئۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ مۇھىم ئەمەس. ئۇ ئادەمگە نىسبەتەن ئۆزىنىڭكى ئېتىقادى، مانا ئەخلاقى ياكى ئىبادەت قىسمىغا نېمە ئەمەس، ئۇ بۇنىڭ تەرىپىدە بولغان بىر مۇھىم ئىش ئەمەس. مۇھىم ئىش ئەمەس بولغاندىكىن بۇنى مەن يەنە قىلىمەن دەپ تۆپە-تۆپىدىن قىلىپ، ئارقىدىن ئاشۇنداق ھەددىدىن زىيادە ئاشۇرۇۋېتىپ، مانا ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ھەرقانداق مانا ئىسلام دىنىمىزدىكى مانا ئىبادەت قىلىقنىڭكى ھەممىسىنىڭكى بىر چېكى بار. چېكى بولغاندىكىن شۇ چەك بويىچە ئاللا تائالا ھەر ئادەمنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى تاقىتى يەتكەن نەرسىگە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا. ئۇنداق بولغاندىكىن كۈچى يەتمىگەن، ئۇ ئادەمگە مۇھىم بولمىغان بىر نەرسە كېرەكنى ئۆزىنى ئاشۇ رۇخسەت، شەرئىيدە رۇخسەت بەرمىگەن. رۇخسەت بەرمەي مۇشۇنداق قىلسىڭىز بولىدۇ دەپ، ئۇنى ئاشۇرۇپ مەن قىلىدىغان كىشى دەپ ئاشۇ جاپا تارتىپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى، ھەتتاكى دىنىي تەرەپتە بولغان ئىبادەتنىڭكى ئۆزىنىمۇ بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. نېمە ئۇ مەكرۇھ؟ ئەمما ئۇ ئىبادەتنىڭ ئۆزى قىلمىساق بولمايدىغان پەرز ياكى ۋاجىپ ياكى سۈننەت بىر ئەمەللەر. بۇ ئەمەللەرنىڭكى ئۆزىنى قىلىشىمىزچۇ كېرەك. قىلىشىمىز كېرەك ئۇ جاپا تارتساقمۇ. ئەمما ما يەردىكى مۇھىم بولمىغان، يەنى مۇھىم پەرز بولمىغان، يا ۋاجىپ بولمىغان، يا سۈننەت چاغلىق مۇنداق بىر ئىش بولمىغان نەرسە كېرەكنى ئۆزىنى شەرئىيدىن رۇخسەت قىپتۇ، مۇنداق قىلساڭ بولىدۇ دەپ. بۇنىڭغا ئاپىرىپ تېخىمۇ بۇنى چېكىدىن ئاشۇرۇپ، تېخىمۇ جاپا تارتىپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ توغرۇلۇق شۇنداق دەيدۇ. لا تەسئەلۇ ئەن ئەشيائە ئىن تۇبدە لەكۇم تەسۇئكۇم. سورىماڭلار سىلەر، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ. بۇ ئايەتنىڭكى بېشى. ھەي مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى. سورىماڭلار سىلەر بىر مۇنچە نەرسىلەردىن نېمە قىلماڭلار؟ سورىماڭلار. كىمدىن؟ پەيغەمبەردىن. ئەگەر تبد لكم تسؤكم. ئەگەر شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىگە نېمە قىلىپ قالغان بولسا، ئاشكارا بولسا. يەنى سورىغاندىن كېيىن ئۇنى ئانداق قىل، مۇنداق قىل دەپ ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، تسؤكمكى، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىنى نېمە قىلىپ قويىدۇ؟ خاپا قىلىپ قويىدۇ. يەنى سىلىدەك ئۇنچاقچۇ ئوبدانچۇ بولمايدۇ. سىلى ئۇنى قىلالمايسەن، مۇنداقچۇ قىلالمايسەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە قىلماڭلار، سورىماڭلار. بۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ، دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن، يەنى جىق نەرسە سورىماڭلار دەپ ئاللا تائالا بۇنى توسقاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ مەكرۇھ بولىدۇ. مەكرۇھ بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا، مانا ھازىر بىز دېگەندەك مۇھىم ئەمەس. ئۇ ئادەم ئۇنىڭغا، مانا ئۇنى قالغان، ئۇنىڭغا ئۇ ئىشنى قانداق قىلىشنى بىلمەي، ئاشۇ ئىشنىڭ ئۈستىدە تۇرۇپ قالغان ياكى قىلمىسا بولمايدىغان مۇنداق بىر ئىش ئەمەس. ۋە بىكار، بىكار خىيالىي نەرسە سوراپ باقاي، قانداق بولا، بوپ قالامۇ بولماسمۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ دېگەندەك سوراپ ئۇنداق قىلىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، مۇپەسسىر ئالىملارنىڭ ئوتتۇرىسىدا بۇ يەردە ئوخشىمىغان كۆز قاراشچۇ بار. شۇ قاراشقا ئاساسەن بۇنىڭكى ئايەتنىڭكى بېشى، مانا ھېلىقى ئاللا تائالا بەھىرىنى ھارام قىلدى، ئانى ھارام قىلدى، مۇنداق ھارام قىلدى دېگەن گەپ. ئۇنى بەزىلەر شۇنى دەيدۇ، يەنە بەزىلەر ياق. بۇ ئۇ يەرگە ئەمەس. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ بىر دەۋرىنىڭ ئۆزىدە، مانا تۆۋەندە كېلىدۇ. بىر ئىشتىن بىر ئاچچىقى كېلىپ مۇنداق بولۇپ قالغان. بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى جىق سوراپ قالغان. سورىغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئايەت چۈشۈپ، ھەي مۇئمىنلار، سىلەر جىق نەرسىنى ئۇنداقچۇ پەيغەمبەردىن سورىماڭلار، ئۇنداقچۇ قىلماڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، توسقانتى. شۇ ۋاقىت ئۆزىدىن كېيىن پەيغەمبەر، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنى بىلىپ، يا رەسۇلاللا، بىز رەزىتۇ بىللاھى رەببەن ۋە بىل ئىسلامى دىنەن ۋە بى مۇھەممەدىن نەبىييەن دېگەن مۇشۇ گەپنى قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىغا تىزىلىپ تۇرۇپ، مانا ئۇ يەردە ئۇنى ئوقۇدى، شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز پەيغەمبەرنىڭكى غەزىپىدىن، ئاچچىقىنى كەلتۈرۈپ قويۇشتىن ئاللاغا سىغىنىمىز دېگەن مەزمۇندا مۇشۇنداق نېمە قىلغان، گەپنى چوققان. گەپنى قىلغاندىن كېيىن شۇ بۇ، ئۇنىڭدىن كېيىن، مۇشۇنىڭدىن كېيىن بولۇپمۇ ھازىر ئوقۇلىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام گەپ قىلغان ۋاقتىدا ئۇ نېمە قىلدى؟ بىر نەرسە سورىغان، ناھايىتى نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاشۇ سورىغاندەك قىلماي، بۇنى سوراشنىڭ ئۆزىدە شۇ ساھابىنىڭكى ئۆزى نېمە قىلاتتى، ئۇنى سورىمايتتى، شۇ ئەتراپىدىكى. بۇلارنىڭكى كۆز قارىشىچە، بىز سورىساقچۇ بولمايدۇ دېگەندەك ئاشتاق. يەنى مۇھىم بولسا سورايدۇ. بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدە ھەم مۇشتاق سورايدۇ. مەسىلەن، ھەيزنى سورايدۇ، يېتىملەرنى قانداق قىلىش، ئۇنىڭدىن باشقا جىق نەرسە-كېرەكنىڭكى ئۆزى سورايدۇ دەپ بار. ئۇ سورىغاندىكى سەن مۇنداق دەپ جاۋاب بەر دېگەن نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. بۇ ئايەتكە ئاساسەن ئۇنى سوراش كېرەك. لېكىن بەزى مەسىلىلەرنىڭ ئۆزىنى ئۇنىچۇ كۆپ سوراش دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا شۇڭا ساھابىنىڭ ئۆزى، بولۇپمۇ مەدىنەنىڭكى ئەتراپىدىكى مۇشۇ ھېلىقى ئەرابىي بولغان سەھرالىق ئەرەبلەرنىڭكى كېلىپ مۇشۇنداق مەسىلە سوراشنىڭ ئۆزىنى ياخشى كۆرىدىكەن. مۇشۇنداق ياخشى ئىكەن. چۈنكى ئۇنى سورىسا تۈز بولغاندىكىن كۆڭلى تۈز، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسىچۇ يوق يامان مەقسەتتە. ئۇ ئەمەلىيەتتە دۇچ كەلگەن مەسىلىنى ئۆزى سورايدۇ. ئۇنى سورىغاندىكىن بۇنىڭ بىلەن جىق مەسىلىنىچۇ ئۇقۇۋالغان گەپكەن. شۇڭا ئۇلارغا ھەتتاكى ئاشۇنداق بىر ئادەم كەلسە سىرتتىن، ئۇنىڭغا قارىتا بىر نەرسە بېرىپ، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپ باققىن، ئانداق قىلىپ باققىن، مۇنداق سوراپ بەرگىن دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنى شۇ قىلىدىكەن. چۈنكى ئۇلارغا بۇ ئايەت چۈشكەندىن كېيىن، سىلەر، ھەي مۇئمىنلار، سىلەر پەيغەمبەردىن ما نەرسىنى سورىماڭلار دېگىنى، بۇ يەردىكى خىتابنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەتراپىدا تۇرۇۋاتقان مەدىنە مۇنەۋۋەرىدىكى نېمە ئۇ كىشىلەر شۇ مۇراد دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئايەتنىڭ چۈشۈشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدىكى ئاشۇ ۋاقىتتىكى كىشىلەرگە نېمە قىلغان، قارىتىلغان. نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا تۆۋەندە ھەم دېيىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئايەت، ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي چۈشۈۋاتقان بىر ۋاقىت بولغاندىكىن، جىق نەرسە-كېرەك، مۇھىم بولمىغان نەرسە-كېرەكنى چۈشۈپ، ئاللا تائالا تەرىپىدىن رەسمىي بۇ مۇنداق قىل، ئانداق قىل، مۇنداق قىلما دەپ ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ ئادەمگە ئېغىر كېلىدىغان گەپ. ئۇ بۇيرۇش، مەمۇر ئىش جىق، نەھىي ئىشمۇ جىق بولۇپ كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ ھەدىسىگە ئاساسەن، يەنى نېمە قىلدى دېسە، يەنى سىلەر، مەن سىلىنى تەرك ئەتكەن قەدەر سىلى تەرك ئېتىڭ. مەن سىلىنى نېمە قىلماڭلار دەيدۇ، يۇقىرىقى دېگەندەك ھەدىستەك. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق سورىماڭلار. سورىساڭ نېمە قىلمايدۇ ئۇ؟ ئوبدانچۇ بولمايدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا شۇ بىر نەرسە-كېرەكنىكى ئىبادەت، يەنى دىن ئىسلامنىڭكى رەسمىي قانداق بولىدىغانلىقى ئۆزىدە ئايەت چۈشۈش ئارقىلىق بەلگىلىنىدۇ. بەلگىلەنگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمىرنىڭكى ئۆزى جىق بولۇپ كېتىش ياكى نەھىينىڭكى ئۆزى ھەم جىق بولۇپ كېتىشنىڭ ئېھتىمالى بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىدە، سىلەر جىق نەرسە نېمە قىلماڭلار، ئۇنىچۇ سورىماڭلار. سورىغان، بىلگەن نەرسىچۇ ئەمەل قىلىڭلار. توسقان نەرسىچۇ يېنىڭلار. ئاللا تائالا شۈك تۇرغان نەرسىدىن، وما سكت عنه. ئۇنىڭدىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يا بىر نەرسە يا ۋەھىي ئارقىلىق ئۇنىچۇ دېمەپتۇ. دېمىگەن بولسا، سىلەر بۇنىچۇ ئانداقمۇ، مۇنداقمۇ دەپچۇ دېمەڭلار. چۈنكى ئاللا تائالا نېمە؟ ئاللا تائالا ھېچقانداق بىر نەرسىدىن نېمە قىلمايدۇ؟ ئۇنتۇلۇپچۇ قالمايدۇ. ئۇنتۇلۇپ قېلىپ، سىلىگە ئاندىكى ما نەرسىنىڭ ئۈستىدە ئايەت چۈشۈرمەي، ئۇنداق قىلىپ قالغان ئىشچۇ يوق دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇنىڭغا قارىتا ئاندىكى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ ئايەتنىڭكى دېيىلىۋاتقان ھۆكۈمنىڭ ئۆزى شۇ تەرەپكىچۇ قارىتىلغان. ئەمما بۇ ئايەت يېڭىدىن بىر ۋەقە يۈز بېرىپتۇ. يېڭىدىن بىر ھادىسە يۈز بېرىپتۇ. يېڭىدىن بىر ئىش ھاسىل بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئىشنىڭ ئۆزى ئىبادەت يا ئېتىقاد ياكى ئەخلاق ياكى نېمىدە بولغان بولسا، جەزمەن بۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭ ئۈستىدە سوراشچۇ كېرەك. سوراپچۇ بىلىش كېرەك. ئەمدى شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ئوخشىمىغان ئىختىلاپ بار ئەمدى. بەزىلەر مۇشۇنداق سوراشقا بولمايدۇ دەپ، يەنى بەزى بىر ئاشۇ ھېلىقى ئالىملىرىمىز قەتئىي سوراشقا بولمايدۇ دەپ سورىغاننىڭ ئۆزى ناھايىتى ئېغىر ئالىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بار ئەمدى. ئاشۇنداقچۇ بوپتىكەن. ئامىر ئىبنى سەئد ئىبنى ئەبى ۋەققاستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن مۇسۇلمانلارنىڭكى ئەڭ چوڭى گۇناھ ھەسىيىتىدىن. جۇرمەن دېگەن گەپ نېمە؟ زەن دېگەنچۇ مەنىدە. يەنى مۇسۇلمانلارنىڭكى گۇناھ جەھەتتە ئەڭ ئېغىر گۇناھ بولغان كىشى بىر كىشىدۇركى، سورىدى ئۇ كىشى بىر شەيئىدىكى ھارام قىلىنمىدى. ھارام قىلمىغان نەرسە نېمە قىلدى؟ سورىدى. سوراپ، ئاندىن كېيىن سورىغاندىن كېيىن ھارام قىلىندى ئۇ نەرسىنى. شۇ ئادەمنىڭكى سورىغان جەھىتىدىن نېمە قىلدى؟ ھارام قىلىندى. مانا مۇشۇنداق كىشىنىڭ ئۆزى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئېغىر گۇناھقا مۇپتىلا بولغان كىشىنىڭچۇ ئۆزىچۇ مانا مۇشۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ دېيىشتىكى ئۆزى، مانا ھازىر دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىي چۈشۈۋاتقان ۋاقتى ئۆزىدە بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇلار سورىما ئاللا تائالا بىر نەرسە ئۇنتۇپ قالمايدۇ يەنى. دېمىگەن بولسا، ئۇنى قانداق قىلىمىز، بولامدۇ، بولمامدۇ دەپ چۈشكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئايەت چۈشۈپ، مانى قىلماڭلار، بۇ ھارام قىلىندى دېسە، ئۇنىڭدىكى، بۇنىڭكى سەۋەبى بىلەن بۇ نەرسە پۈتۈن ئىنسانلارغا نېمە قىلىپ كېتىدىغان گەپ ئۇ؟ توسۇلۇپ كېتىدىغان گەپ. توسۇلغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى نەچچە قىلىپ قېلىپ گۇناھ بولىدىغان گەپ. گۇناھ ئىشنى قىلىپ قالغاندىن كېيىن، بۇ ئېتىباردا ئۇ ھارامنى قىلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ھارام دەپ بەكىتكەن ئادەمگە سەۋەب بولغان نەرسە نېمە؟ ھارام دەپ بەكىتىلگەن ئىشقا، مانا ئاشۇ سورىغان ئادەم. سورىغان ئادەم بولغان، ئۇنىڭ سەۋەبچى بولۇپ قالغاندىن كېيىن، شۇڭا بۇ ئادەمگە ئېغىر دەرىجە گۇناھ بولىدۇ دەپ، بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى شۇ دېگەن. زەيد ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى تۇتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھۇجرا ئۆينى مەسچىتتە بورىدىن نېمە قىلدى؟ تۇتتى دەيدۇ. ئەمدى مەسچىتنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بورا، يەنى رەسمىي تام نېمە ئەمەس، بورا ھېلىقى ياش نېمە بار، ئەنە ھېلىقى بورا دەيمىز، قومۇشنىڭكى نېمىسى قىلغان. مانا ئاشۇ نەرسىنىڭكى رەھنىڭ ئۆزىدىن يا ياغاچ بىر نەرسىلەرنى ئاپىرىپ، شۇ يەردە كىشىلەر ساتمىدەك قىلىپ، پەيغەمبەر بىر ئۆي تۇتۇپتۇ. يەنى ئۆي ئاشۇ قىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا بۇنداق قىلىدۇ بۇ ئىشنى دېسە، بۇ ئىبادەتنىڭ ئۆزى مەسچىتنىڭ ئىچىدە، بولۇپ بۇ خالىي جاينىڭ ئۆزىدە قىلغانچۇ ياخشى. بۇ ئىشنى تۇتۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رامىزاندا بولغان گەپ. رامىزان ئۆزىدە ئەمدى ئۆي بولغاندىن كېيىن ئۇ يەرگە چىقىپ بۇ ئىش بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كۆرە رامىزان بىر ئۇلۇغ ۋاقىت بولغاندىن كېيىن مەن ئاشۇ ئۇلۇغ ۋاقىتنىڭ ئۆزىدە تازا ئىبادەت قىلىپ، تەھەججۇد، مەن تاراۋىھ نامازىنى ئوقۇپ، مۇشتاقچۇ قىلاي دەپچۇ تۇتۇپتىكەن. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ئاشۇ تۇتقان ئايلىق ھۇجرا ئۆينىڭ ئىچىدە بىر قانچە ئادەم نېمە قىلىدۇ؟ نامازچۇ ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن ھەتتاكى توپلىنىدۇ بۇ ئىشقا نېمە ئادەملەرچۇ توپلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ تۇتقان نامىزىغا قاراپ، ھو، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە مانا بىر يەرنى تۇتۇپ ناماز ئوقۇۋېتىپتۇ، ئانداق قىلىۋېتىپتۇ، مۇنداق قىلىۋېتىپتۇ دەپ ئوقۇغان، ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىرائەتنى ئاشكارا ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن شۇڭا قۇلاققا قۇلاققا ئاڭلاپ، ۋاي ئوقۇپتۇ دەپ، ئۇ رامىزاندا بولغان گەپ، تاراۋىھ نامىزىنىڭكى. مانا دېگەندىكى قالغان ئادەملەر بۇنى ئاڭلاپ چىقىدۇ ئەمدى. چىقىپ، شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا بىر مۇنچە ئادەم بولۇپ كېتىدۇ. ئادەم بولۇپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىكى بىر كۈنى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاۋازىنى بىر كەسى يوقىتىدۇ. پەيغەمبەر ئاۋازى يوق. ئەمدى مېھراب ھېلىقى ئۆينىڭ ئىچىگە قارىمىسىمۇ، ئاشۇ بولغاندىن كېيىن قاراپ ئاۋازى ئاڭلىنىدۇ ئەمدى. قاراپ باقسا بىر كۈنى ئاۋاز يوق بىر كېچىسى. بۇ نېمە بولغاندۇ دېدى. شۇنىڭ بىلەن گۇمان قىلدى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن ئۇخلاپ قېپتۇ بۇ كېچە دېگەن گۇمان قىلدى. قىلغاندىن كېيىن قىلدى، باشلىدى، ئۇلارنىڭكى بەزىسى ئۆھۆ، ئۆھۆ دېدى. تەنەھنەھە دېگەن گەپ، ئۆھۆ، ئۆھۆ دېگەن مۇشۇنداق ۋارقىراشنى، يۆتىلىشنى بۇنىچۇ باشلىدى. نېمىشقا؟ ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغان بولسا، قوپۇپ، مۇشۇنداق چىقىپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلسۇن، ناماز ئوقۇپ بەرسۇن دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى ئۇقتى دەيدۇ. يەنى چىقمىدى. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، ئاشۇ ئۆزىنىڭ ئۆيىدە تۇرۇپ، ئاشۇ دەۋاتقان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما زال بكم الذي رأيت من صنيعكم. ھەمىشە بولدى سىلى بىلەن ئانداق بىر نېمە كۆرىمەن سېنىڭ قىلىقلىرىڭدىن. سېنىڭ قىلىۋاتقان قىلىقىڭلار بار. داۋاملىق ھەممەڭ ئۆھۆ، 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 ئۆھۆ قىلىپ، ھەم ئۇنىڭ ئۈستىگە سىلى مەن ناماز ئوقۇسام، ئۇ چاغىڭىزدا داۋاملىق مۇشۇ ناماز ئوقۇيمىز دەپ مۇشۇنداق چىقىۋاتقان ئىشنى مەن ئوقۇۋاتىمەن، ئۇنى كۆرۈۋاتىمەن. ھەتتاكى ئەمدى مۇشۇنداق سىلى چىقىۋەردىڭلار، بىر قانچە كېچە ئوقۇۋەردىڭلار، مۇشۇنداق قىلىۋەردىڭلار. ھەتتاكى قورقۇپ قالدىم مەن شۇكى، مانا بۇ قىلغان ئىشنىڭ ئۆزى، شۇ ئوقۇلغان، شۇ كېچىدە ئوقۇلغان نامازنىڭ ئۆزى سىلىگە پۈتۈلۈپ قېلىپ، يەنى پەرز بولۇپ قېلىشتىن قورقتۇم. نېمە قىلدى؟ پەرز بولۇشى قورقتۇم. ۋە ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ، ئۇ ئوقۇلغان نامازنىڭ ئۆزى سىلىگە پەرز بولۇپ قالغان بولسا، ئۇ نامازنىڭ ئۆزىچۇ شۇ بەرپاچۇ قىلالمايتتىڭلار. بۇ نېمە ناماز؟ تاراۋىھ. تاراۋىھچۇ ناماز شۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى مۇشۇ گەپنى دەپ، ناماز ئوقۇڭلار، ھەي ئىنسانلار، سىلىنىڭ ئۆيۈڭدە ئوقۇڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. چۈنكى بىر ئادەمنىڭكى نامىزىنىڭكى ئەڭ ئەپزىلى، جىق ساۋاب بولىدىغان ئىشى، ئەڭ ئەپزىلى ئۆزىنىڭ ئۆيىدە نېمە قىلىش؟ ناماز ئوقۇش. ئۆزىنىڭكى ئۆيىدە ناماز ئوقۇش ئەڭ ئەپزەل. نېمىدىن باشقا؟ پەرز نامازدىن باشقا، مەكتۇپ نامازدىن باشقا، قالغان نامازنىڭكى ئۆزىدە ئامال بار ئۆيدە ئوقۇغان بولسا، بۇ ئادەمگە مەسچىتتە ئوقۇغاندىن ئۆيدە ئوقۇغان نېمە؟ ساۋابى جىق ھەم مەنپەئەتىچۇ جىق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ئۆيدە ئوقۇغان نامازنىڭ ئۆزىنى شۇڭا ئۆلىمالىرىمىز ئۆزى پەرز نامازنىڭ يېرى مەسچىت، نەپلى نامازنىڭكى يېرى نېمە دەيدۇ؟ ئۆي دەيدۇ. چۈنكى ئۆيدە بۇ نامازنى ئوقۇغان ئادەم، ئەمدى ھەممە نامازنى مەسچىتكە كىرىپ ئوقۇۋاتسا، ئۇ بالىلىرى ئۇ ناماز ئوقۇغاندا ئۇ كۆرمىسە، ئۇ چاغدا بالىلىرى دېگەن كىچىك ئۇششاق ياكى چوڭ، ئۇنى كۆرمەي تۇرۇپ ئۇ بالىنىڭ ئۆزى قانداق ئۆگىنىدۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى ھېچ بولمىدى دېگەندە نەپلى نامازنىڭ ئۆزىنى، سۈننەت نامازنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ئۆيىدە ئوقۇغان بولسا، ئۆيگە بەرىكەت ئېلىپ كېلىدۇ، ئۇ يەردە قۇرئان ئوقۇلىدۇ، ئاشكارا ئوقۇلىدۇ، ئۇنىڭدىكى قالغان بالىلىرىمۇ بۇنى ئۆگىنىدۇ، شۇنىڭغا قاراپ بىر ئاڭلىغاندىن بىر كۆرگەن ئەۋلا دەپ، مانا ئەلا دەپ، ئۇ چاغىمىزدا كۆرگەندىكى بالىلارغا، ھە، ئاتام ناماز ئوقۇيدىكەن، ئاپام ناماز ئوقۇيدىكەن دەپ، مۇشۇنچە كىچىك چاغدىن تارتىپ كۆرۈپ، كۆزى كۆرۈپ، نېمە قىلىپ ئادەتلەنگەن بولسا، چوڭدا، چوڭغان چاغدا شۇنداق بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن قانداق قىلغاندىكىن، ئايال بالىلىرىمۇ ئۆگىنىدۇ، بالىلىرى ئۆگىنىپ شۇنداق ناماز ئوقۇيدىغان بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، قالغان بالىلىرىمۇ ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن بەرىكەت ئېلىپ كېلىدۇ. بۇ بالا ئوقۇپ، ئۇنى دوراپ قالغاندىن كېيىن ئەگىشىپ، بۇنىڭ ساۋاب بولىدۇ، يەنە ساۋاب مۇشۇنداق نېمە بولىدۇ؟ جىقچۇ بولىدۇ. بۇنىڭكى مەنپەئەتى ئۆينىڭ ئىچىدە ناماز ئوقۇشنىڭ مەنپەئەتى نېمە ئۇ؟ ناھايىتى جىق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىنىڭكى ئۆيۈڭنىڭكى ئۆزىنى نېمە قىلماڭلار؟ قەبرىستانلىق قىلماڭلار. قەبرىستانلىقتا ناماز ئوقۇشنىڭ ئۆزى بولمايتتى. ئانداق بولغاندىن كېيىن ئۆينىڭكى ئىچىدە، ئۆيدە ناماز ئوقۇساق بولمايدۇ دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. قىلساڭلارچۇ نېمە قىلمايدۇ ئۇ؟ دۇرۇس بولمايدۇ. ئۆيدىمۇ نېمە قىلىپ قويۇڭلار؟ پەرز نامازدىن باشقا مۇشۇ مەزمۇن دېدى سۇۋانى. پەرز نامازدىن باشقا ئاش نامازنى ئاشۇ يەردە ئوقۇڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردىكى گەپنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاشۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىينىڭ ئۆزى، ئانداق قىل، مانداق قىل، مانداق بوپتۇ دەيدىغان گەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام رامزان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە ئىبادەتنى چەك قىلىۋېلىش مەقسىتىنىڭ ئۆزىدە، مەسچىتنىڭ ئىچىدە ئاشتاق بىر يەرنى تۇتۇپ ئوقۇغان. ئوقۇغاندىن كېيىن ھەم ساھابىنىڭ ئۆزىمۇ ناھايىتى ئىبادەتكە ھېرىسمەن كىشى بولغاندىن، كىشىلەر بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى ئوقۇغان. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۇنى توسۇشنىڭ ئۆزىدە نېمىشقا پەرز بولۇپ قالامدىكى دەپ توسقان. بۇ نېمە؟ تاراۋىھ نامىزى. شۇنىڭ ئۈچۈن تاراۋىھ نامىزىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندە، بۇ يەردە ئەسلى شۇنداق ئوقۇش كېرەك دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمما پەقەت بىر قورققانچاق يېرى، قورقىدىغان يېرى پەرز بولۇپ قالامدىكى، پەرز بولسا جىق ئادەم بۇنى قىلالمايدۇ. قىلالمىغاندىكىن ئاندىكى گۇناھكار بولۇپ قالىدۇ. مەن شۇ يەردىن قورقۇپ، مەن شۇنداق ئىش بولۇپ قالامدىكىن دەپ، مۇشۇ ئەندىشە قىلىپ، شۇڭا سىلەر مەسچىتتە ئوقۇماي، ئۆيدە ئوقۇڭلار دېدىم دەيدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، ئەسلىدە تاراۋىھ نامىزىنىڭ ئۆزى بۇنداق پەرز بولمىسىمۇ، ئەسلى بۇ نامازنىڭ ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى، بەك ئوبدان نېمە ناماز بولۇپ، بۇنىڭكى ئەسلى يولغا قويۇلغان مانا ھەدىسنىڭ ئۆزى مانا مۇشۇ مەزمۇندىكى نېمە ھەدىس شۇ، شۇ. ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى مۇسا، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر مۇنچە نەرسىدىنكى پەيغەمبەر ئۇنى كەرك كۆردى. دېگەندەك نېمە ئەمەس، ئۇ ئوبدانچۇ ئەمەس. ئۇ ئوبدان بولمايدىغان بىر مەسىلە ئىكەن. مەسىلە پەيدىغان مەسىلە نېمە؟ مەسىلە ئۇ ئادەم مۇھىم ئەمەس. ياكى بولمايدۇ مۇتەشابىھ نېمە نەرسە. ياكى بولمايدۇ ئۇ ئادەمنىڭكى بۇ دۇنيادا ئۆزىنىڭكى بىلىشىنىڭكى سىرتىدا بولغان ياكى ئۇ دۇنياغا ئالاقىدار بولغان بىر مەسىلە. ئۇنى مەسىلەن، جەننەت قانداقتۇ، نېمىدۇ، ئۇنىڭ سۈپەتلىرى بار. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن باشقا قۇرئاندىن يوق. ئاشۇنداق سۈپەت قىلىش ئارقىلىق دەپ، ئاندىن كېيىن غەيۋىي ئىش بولغاندىن كېيىن، ئۇ مەسىلەن قەبرە دۇنيا بىر دۇنيا. قەبرىنىڭ ئۆزى بەرزەخ ئالىمى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ئاشۇنداق ئىش بولدى. ئۇنىڭدىكى قانداق بولىدىغاندۇ، مانداق ئىش بولامدۇ دەپ، مانا ئۇ ئادەم بىلمەيدىغان نەرسىگە رەھمەت ئاشۇنداق سۆز سورىغان. مۇشۇ سورىغان بولۇشى مۇمكىن. مانا مۇشۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان، ئۇنى كەركچۇ كۆرگەن. دېگەنچۇ ياخشى كۆرمىگەن. كۆرمىگەندىن كېيىن بۇلار كۆپ قىلىۋىدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سوراشتى. ئاي، بىكار تۇرماي، ئانداقمىدۇ، مانداقمىدۇ دەپ ئاشتاق قىلىۋىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن ئاچچىقىچۇ كەلدى. نېمە قىلدى؟ ئاچچىقى كەلدى. ئاچچىقى كېلىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا سوراڭلار مەندىن. دېدى. ئەمدى شۇڭا دېگەندىن كېيىن، ئۇندىن كېيىن يەنە بىر ئادەم قوپۇپ دېدىكى، يا رەسۇلاللا، مېنىڭ ئاتام كىمۇ دەپتۇ. دېگەندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭ ئاتاڭ ھۇزەپە دەپتۇ. سېنىڭ ئاتاڭ نېمە؟ ھۇزەپە. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ ئاتىسى ھۇزەپە، ئۆزى بىلىدۇ. لېكىن ئاشۇ يەردىكى جەمئىيەتنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بولغان ئىنسانلار بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ ئاتىسىنىڭكى ئىسمى بىلەن دېمەي، باشقا بىر ئادەمنىڭ ئىسمىنى يا ئاپىسىنىڭ ئىسمىنى دەپ مۇنداق قىلىدىغان بىر دەۋر باركەن، ئىش باركەن. شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغزىدىن چىقىرىپ، بىر ئۇقاي دەپ، ئاندىن كېيىن دېگۈزەي دەپ، ما گەپنى سوراپتىكەن. ئاندىن كېيىن بىر ئادەم قوپ دېدى. قوپ دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، مېنىڭ ئاتام كىمۇ؟ دەپتى. دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭكى ئاتاڭ سالىم شەيبانىڭكى ئازادكار قۇلى بولغان، مانا نېمە ئۇ؟ سالىمچۇ شۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۈزىدىكى نەرسىنى كۆرۈۋىدى، ئۇ ئاچچىقى كەلگەن. شۇنداق ئاچچىقى كىرىپ، مۇشتاق قىلغان نەرسىنى كۆرۈۋىدى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن بىز تۆۋە قىلىمىز، ئاللا ئەززە ۋە جەللىگىچۇ تۆۋە قىلىمىز، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى مۇھىم بولمىغان نەرسىنى ئۇششاق چۈششەك، ئۇ چاغدا ئۇ بولمىغان ھەم پايدىسىمۇ يوق، ھەم ئوتتۇرىدا ئىختىلاپ ئېلىپ كېلىدىغان، ھەم جاۋاب بەرگۈچى سورىغۇچى ئادەم سورىسىمۇ، لېكىن جاۋاب بەرگەن ئادەمنىڭ ئۆزىگە ئۇ گەپنى دېسە ئوبدانچۇ بولمايدۇ. مەسىلەن، ئۇ گەپنى ئۇقمايدۇ، ئوبدان بولمايدۇ. يا بىر ئادەمنىڭكى مەخپىي ئىشى، ئائىلە ئىشى، شەخسىي ئىشى. بۇنداق دېگەندىكى ئۇ ئادەم ئوقۇدى، بۇنى سورايمەن دەپ ئاداق قىلسا، ئۇ چاغدا سورا جاۋاب بەرگەن ئادەمگىمۇ ئۇ چاغ ئوبدان بولمايدۇ. ھەم ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۆزىمۇ ئابرۇيىنى چۈشۈرۈپ، ئىناۋىتىنى چۈشۈرۈۋاتىدىغان ئىش. بۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن سوراشنىڭ ئۆزى نېمە ئەمەس دېگەندەكچۇ ئوبدانچۇ ئەمەس. ئەمەس بولغاندىكىن شۇڭا بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ، مانا شۇ نېمە قىلىپ، شۇ مۇشتاق قىلغان. قىلغاندىن كېيىن بۇنداق بىر ئىشنىڭكى سوراشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى سورىغان يەردە رەسمىي بىلمەپتۇ. ئۆگىنىۋاتىدىغان ئادەمكەن. ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى بۇ يەردە توختاپ قېپتۇ بۇ ئادەم. يەنى رەسمىي بىر ۋەقە يۈز بېرىپتۇ. مەسىلەن، بىر ھادىسە، بىر ۋەقە يۈز بېرىپتۇ. بۇ ئادەمنىڭ ئۆزىگە بىر ئىش يۈز بېرىپتۇ. قانداق قىلىشنى بىلەلمەپتۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ناھايىتى ئۇششاق، چۈششەكلىك ھېلىقى جىق ئىشلار پەيدا بولۇپ كەتتىغۇ ئەمدى. بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلمەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن سوراش كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما كىشىلەرنىڭ ئۆزى شۇنداق سوراپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھايات ۋاقتى شۇ. ئەمما بىزنىڭكى دەۋرىمىزنىڭ ئۆزىدىمۇ مانا مۇھىم بولغان مەسىلىنىڭ ئۆزىنى شۇنىڭدەك رەسمىي ئۇقماپتۇ، ئۆگەنمەكچى، بىلمەكچى بولغانكەن، ھەم ئۇنى ئۆگىنىدىكەن، شۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى سوراشچۇ كېرەك. نېمە قىلىش كېرەك ئۇنى؟ سوراش كېرەك. ھەم شۇ مەسىلىنىڭ ئۆزى شۇ ئىنسانلارنىڭكى بىلىش دائىرىسىنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. دائىرىسىنىڭ ئىچىدە بولغان بولغان شۇنداق مەسىلىنى سوراش كېرەك. ئەمما ئۇ مەسىلىنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى بىلىش دائىرىسىنىڭ ئىچىدىچۇ يوق. بىلىش دائىرىسىنىڭ ئىچىدە يوق. مەسىلەن، يەھۇدىينىڭكى روھنى سورىغاندەك، ئۇنىڭدىن باشقا يەنە بۇ ئۆزىنىڭكى بۇ دۇنيادا تۇرۇپ، ئۇ دۇنيانىڭ ئىشلىرىنى سوراپ، مەسىلەن، دوزاخ، جەننەت ئۇ زادى قۇرئاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە دېگەن. ئۇنىڭدىن باشقا قەيەردىدۇ، نېمىدۇ، قانداقتۇ، ئاقمىدۇ، قارىمىدۇ دەپ، يەنە ئوخشىمىغان يوق گەپنى سوراپ، شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەمنى بىكار ئاۋارە قىلىپ، ئۇندىن كېيىن دەپ قالسا، بۇ ئادەم توغرا دېسىغۇ بولدى. توغرا دېيەلمەي، ئاندىن خاتا ئىچىگە كېتىپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزىمۇ ۋەيران بولۇپ، ئېزىپ، ئاندىن كېيىن ئىككىنچى كىشىنىڭ ئۆزىمۇ نېمە بولىدىغان گەپ، ئازىدىغان گەپ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى مۇشۇ. يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە، باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى كۆرگەندىن كېيىن، دەرھال ئۆمەر رەزىياللاھۇ تائالا تىزىلىپ بېرىپ، مانا ھازىر دېگىنىمىزدەك، يا رەسۇلاللا، بىز نېمە قىلدۇق؟ بىزنىڭ گۇناھىمىزنى ئۆتۈپ كەتسە، بىز ئەمدى رەزىتۇ بىللاھى رەببەن ۋە بىل ئىسلام دىنەن ۋە بى مۇھەممەدىن نەبىييەن دەپ، ئاندىن كېيىن ئاللاغا رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام تىزىپ ئولتۇرۇپ تۇرۇپ، ئاللاغا ئىلتىجا قىلىپ، گۇناھنىڭ ئۆتۈشىنى نېمە قىلغان، مانا ئاشۇ ئۆتۈپ كېتىشىنى تەلەپ قىلغان. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، ھە، بولىدۇ دەپ، چىراي ئېچىلىپ مۇشتاق چوققان. يەنى مۇشتاق چوققان. ۋارراتتىن رىۋايەت قىلىندىكى، ئۇ مۇغىرەت شۇبىنىڭكى كاتىپى ئىدى. دېدى ۋاررات. يازدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇغىرەت شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇ يازدى. ئەمدى مۇغىرەت شۇبە شۇ ۋاقىت ئۆزىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ نېمىگە، كوپىغىمۇ بىر يەرگە ۋالىي ئىكەن. ئەمدى ئۇ ئادەم يېزىپتۇ. مەكتۇپ يېزىپ دەپتىكى، ماڭا ياز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان نەرسەڭنى يېزىپ ماڭا ئەۋەت دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، مانا مۇغىرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مەكتۇپچۇ يوللىدى. نېمە دەپ دېسە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دەيتتى، ھەر نامازنىڭ ئارقىسىدا، ھەر بەش ۋاق ناماز، پەرز نامازنىڭ ئارقىسىدا تۆۋەنكى نەرسىنىچۇ دەيتتى. ئۇ قاۋۇ، لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمد ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر. ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتە ۋە لا مۇئتىيە لىما مەنەئتە ۋە لا يەنپەئۇ زەل جەددى مىنكەل جەددۇ. دېگەن، مەن مۇشۇنى ھەر بەش پەرز نامازنىڭ ئارقىدا ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇنىچۇ ئوقۇيتتى. دەپ، مۇغىرەت شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى نامازنىڭكى ئارقىدا ئوقۇدى، ئوقۇيتتى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا رىۋايەت بىر قانچە خىل. مانا مۇغىرەت شۇبىنىڭكى ئۆزىنىڭكى رىۋايىتى بۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ساھابىنىڭ ئۆزى مانا نامازنىڭ ئارقىدا ئاللاھۇممە ئەنتەسسالامنى ئوقۇيتتى دېگەن بار. ئۇنىڭدىن باشقا نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاللاھۇنى ئايەتۇل كۇرسىنى ئوقۇسا، ئۇ ئادەم شۇ ئۆلۈم بولمىغان بولسا، ئۇتتۇرىلا جەننەتكە كىرىپ كېتىدۇ دېگەن مەزمۇنى بار، ھەدىسچۇ بار. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن كېيىن مانا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر، 33چۇ دەيتتى ۋە دەڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇشۇنداق ئوخشىماسلىقى، ھەر بىر ساھابىنىڭ ئۆزى شۇ نەرسىنى كۆرگەن ۋاقتىدا شۇنى بىلىپ، ئاندىن كېيىن كېيىنكى ئادەمگە بۇنى رىۋايەت قىلغان. بۇنى رىۋايەت قىلغان. مانا بۇ گەپنى دېگەن ۋاقىتتا، بۇ ئىشنى قىلغان ۋاقىتتا ياكى قالغان ساھابىلەر يوق. ساھابىنىڭ ئۆزى رىۋايەت قىلغان ۋاقتىدا ما ساھابىچۇ ئۇ يەردە يوق بولۇشى ياكى ئۇ ساھابىنىڭ ئۆزى بۇنى مۇھىم دەپ بىلمەي، مانىچۇ مۇھىم دەپ بىلىشىچۇ مۇمكىن. شۇڭا ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن دەرھاللا قوپما، ئىش جىددىي بولمىسا، مانا بۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان مۇشۇنداق زىكىر تەسبىھلىكچۇ بار. زىكىر تەسبىھ بار. مانا مۇشۇ ھازىر ئوقۇغان ۋە ئۇنىڭدىن باشقا يەنە جىق مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان ھەدىسلەرچۇ بار. مانا مۇشۇنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەڭ ئەپزەل. نېمە ئۇ ئەپزەل؟ ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى جىددىي بىر ئىش بار. چىقىپتۇ، چىقىپ كېتىپتۇ، پەرزنى ئوقۇپ، زادى پەرزنى ئوقۇپ بولغان ناماز تۈگىدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن چىقىپ كەتسە مەيلى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ھېچقانداق بىر جىددىي ئىش يوق. ھە، بىكاردىن چىقىپ، ئاشۇ يەردە ناماز ئوقۇپ بولدۇق دەپ، ئا يەردە بىكار قۇرۇق پاراڭ سېتىپ، ئۇنداق قىلىپ قېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ دېگەندە توغرىچۇ ئەمەس. ئەمدى بۇنىڭكى مەنىسىنى بىلىمىز ھەممىمىز. ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. كى ئۇ ئاللا يالغۇزدۇر. يالغۇز بولغان ھالەتتىكى ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ، ئىلاھ ئەمەس. يوق ئۇ، يوقنىڭ نېمىسىدە، ئورنىدا. بىر ھەقىقىي ئىلاھ بولۇشقا لايىق بولغان بىردىنبىر زات كىم؟ ئاللا. ئاللادىن باشقا، يەنى جىق ئىنسانلار نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ بىزنىڭكى ئىلاھىمىز دەپ بۇتقا، قۇياشقا، مانا قۇياشقا، ئۇنىڭ باشقا ئايغا، يۇلتۇزغا، شامالغا، مانا دېگەنلىدەك ئاشتاق نەرسىگە، ھەتتاكى ئۆزى قولىدىن ياسىغان ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە مانا ئىبادەت قىلىپ، بېشىنى قويۇپ، مانا ئاشتاق قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرىمىز. بۇ نېمە ئۇ؟ ئىلاھ دېۋالغان بولسىمۇ، ھەقىقەتتە بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئىلاھچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ ئىلاھ ئەمەس. ئىلاھ دېگەن مانا مۇشۇ ئاللادەك بولۇشى كېرەك. ئاللادەك بولسا، ئەنە يەككە يېگانە، ئۇ چاغدا بولۇشى ئىلاھ دېگەن شۇ قالغاننىڭ ئۆزى بولۇپ قالسىمۇ، يوقنىڭ ئورنى باتىل بولغاندىكىن. مانا ئاللا تائالانىڭكى ھېچقانداق نېمىسى يوق، ئورتىقى يوق. نى سۈپىتىدە، نى زاتىدا، نى قىلىقىدا. ئۇ زاتنىڭكى زاتى تەك يەككە يېگانە بىر، ھېچقانداق ئوخشايدىغان بىر نەرسە يوق. لەيسە كەمىسلىھى شەي. ۋە ئۇ زاتنىڭكى سۈپەتلىرى ۋە قىلىقلىرىنىڭ ئۆزىدىمۇ ئۇ زاتتا كامىل، مۇكەممەل، ئەڭ گۈزەل شەكىلدە قىلىدىغان ئۇنداق بىر باشقا مەخلۇق، باشقا مەۋجۇت بولغان بىر نەرسىچۇ يوق. شېرىكچۇ بولالمايدۇ. چۈنكى بۇ زاتنىڭكى شۇ سۈپەت، شۇ قىلىق بىلەن مۇتتەسىپ بولۇشنىڭ ئۆزى ئۇنىڭكى ھېچقانداق تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان، ئۇنى بىلگىلى بولمىغان دەرىجىدە ئەڭ كامىل، مۇكەممەل، ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن نېمە ئۇ؟ سۈپەت، قىلىق. ئەمما ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭكىچۇ، ھەرقانچە، مەسىلەن، قوماندان، زالىم، دىكتاتور بولۇپ كەتسىمۇ، باشلىق بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭكى قىلىۋاتقان ئىشى نېمە ئۇ؟ مەلۇم بىر شەرتكە ئاساسەن ئۇ شۇنداق بولىدۇ. ئۇ مۇتلەقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا باشقا بىر ئادەمنىڭكى مانا مۇشۇ سۈپىتىدە ئاللا تائالا تەرەپ، ئاللا تائالانىڭكى ھېچقانداق بىر ئورتىقىچۇ يوق دەيمىز. مانا ئاللا تائالاغىدۇر مۇلك. يەنى مۇلكى، يەنى پۈتۈن ئاسمان زېمىندىكى پۈتۈن مەۋجۇداتنىڭ ئىگىسى كىم؟ ئاللانىڭ. مەسىلەن، ھازىر بىز سېتىۋالغان ئۆينىڭكى ئەشيا، يېنىمىزدىكى نەرسە، ۋاي مېنىڭ نەرسەم، مېنىڭ پۇلۇم دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە سىزنىڭكى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىدىن باشقا بولغان يەر شارى، قۇياش، ئاسماندىكى يۇلتۇز، ھەر تىرىليون تىرىليون يۇلتۇزلار بار. ۋە شۇنىڭدەك مانا مۇشۇ يەر شارىدىكى مانا قۇرۇقلۇق، دېڭىز، ئۇنىڭدىن باشقا يەر شارىدىكى مۇشۇنداق جانلىق، بۇنىڭكى تۈرى ناھايىتى جىق. سۇ، دېڭىز دەۋاتقان. بۇ كىمنىڭكى؟ بۇ كىم؟ بۇنىڭ ئىگىسى كىم؟ ئاللا. ئاللا مانا يوق يەردە يارىتىپ، ئىنسانلار مەنپەئەت ئۈچۈن مۇشۇنداق قىلدى. مانا ئاللاغىدۇر نېمە؟ ھەمد. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا مۇشۇ مەۋجۇداتقا بىز قارىساق، بۇنىڭ ئىچىدىكى گۈزەللىك، بۇنىڭ ئىچىدىكى شۇنداق نېمە، ئەڭ ئالىي تېخنولوگىيە كۈچ يەتمەيدىغان شەكىلدە ئۇنى ياسىلىشى، ئۇنىڭكى مانا قىممەت قارىشى دېگەندەك، مانا مۇشۇ يەرگە قارىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەڭ ئادەمنىڭ ئەقلىنى شۇ ھەيران شۇ قىلىپ قويىدىغان گەپ. قىلىپ قويغاندىكىن بۇنىڭدىكى ماختاشنىڭ ئۆزى كىمگە؟ ئاللاغا خاس. ئاللا دېگەن مۇشۇنداق ماختاشقا مەنسۇپ بولغان نېمە زات. ئۇ زاتنىڭ ئۆزى ھەر قانداق بىر شەيگە نېمە قىلىدۇ؟ كۈچى شۇ يېتىدۇ. قالغان مەخلۇقاتلار، قالغان نەرسە نېمە؟ ئاجىز، يەتمەيدۇ. مەلۇم بىر سەۋەبلەر، شەرتكە ئاساسەن يېتىدىغان گەپ. ئاندىن بولغاندىكىن، ئى ئاللا، لا مانىئە لىما ئەتەيتە. ئى ئاللا، مېنى يوق، ھېچقانداق توسقۇچى، ئانداق بىر نەرسە سىلى بەردى. سىلى بېرىپ قالسا بىر ئادەمگە، بىر كىشىگە، ئۇ نەرسىگە يا بىر مىللەت، يا بىر خەلققە بىر نەرسە بېرىپلا، بەرگەن بولسا، ئۇنى يوق قىلىدىغان ھەرگىز ئىككىنچى كۈچ يوق. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئېتىقاد قىلىمىز. بىر ئادەمگە نېمە قىپلا، سىلىنىڭ ئۆزى مانا پۇل بېرىپلا، ئابرۇي بېرىپلا، ئىناۋەت بېرىپلا، گۈزەللىك بېرىپلا، ئىلىم-چۇ بېرىپلا، مانا تەقۋا، مۇتتەقىلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىنى بېرىپلا. ۋە مۇستەقىل دۆلىتى بار، مۇشۇنداق مۇستەقىل ياشايدىغان ئىشلار بېرىپلا. بەرگەندىن كېيىن ئۇنى ئاللا مۇشۇنداق بەركەتكەن بولسا بەردىم دەپ، ئۇنى ئىككىنچى بىر كۈچنىڭ ئۆزى بۇنى يوق قىلىۋاتىمەن، ئۇنىچۇ ۋەيران قىلىۋاتىمەن دەيدىغان ھېچقانداق بىر كۈچ يوق. شۇنىڭدەك سىلى توسقان ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سىلى توسۇپ ئۇ ئادەمگە يا ئۇ خەلققە ئۇ نەرسە بەرمەيدىغان، بۇ لايىق ئەمەس دەپ ھېكمەتلىك ئاساسەن بەرمىگەن بولسا، بۇنى ئاپىرىپ ئىككىنچى ئادەم مەن بېرىمەن دەيدىغان ھېچقانداق كۈچ يوق. نېمە يوق؟ ھېچقانداق كۈچ يوق. ۋەلا يەنپەئۇ زەل جەددى مىنكەل جەددۇ. ۋە مەنپەئەت قىلمايدۇ جەددىنىڭكى ئىگىسىگە. يەنى تىرىشىۋاتقان، جاپا تارتقان، ئەمگەك قىلىۋاتقان، ئىشلەۋاتقان ئەشۇ ئادەمنىڭ ئىگىسىگە، مانا، سىلىدىن ھېچقانداق نېمە جىددىي ئىش، يەنى شۇ ھەرىكەتنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ پايدا قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ پايدىسى يوق. نېمە ئۇ دۇنيانىڭ ئۆزىدە؟ بۇ دۇنيادا پايدا بولسىمۇ، لېكىن ئۇ دۇنيادا بۇ ئادەمنىڭ ئۆزى ما يەردە جاپا تارتىپ، ئاشتاق بىر نەرسە قىلغان ئۆزى جاپا تارتىپتۇ. تارتقان بولسا، ئەگەر ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە توغرا بولمىسا، ھەرقانچە جاپا تارتىپ، مۇشتاق، ئاشتاق ئىشلەپ، ئاشتاق قىلىپ كەتسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزىگە بۇ دۇنيا بارغاندا ھېچقانداق مەنپەئەت قىلمايدۇ. پايدىسى يوق دېگەن نېمە گەپ. مانا مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەر پەرز نامازنىڭ ئارقىسىچۇ ئوقۇيدىكەن. ئوقۇيدىكەن. شۇنىڭ بىلەن يەنە دەپ مۇنداق يازدى دەيدۇ. ۋە يەنە يازدى، بۇ مۇغىرەتۇ شۇبە شۇ ھېلىقى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر توستى، قىيلە ۋە قالدىنچۇ توستى. دېيىلىپتىمىش، دەپتىمىش، بىزنىڭ ئۇيغۇرچە. دېگەنىدەك گەپنى دېيىشنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. ۋاي، ئا يەردە دېيىلىپتۇ، ما يەردە مانداق دېيىلىپتۇ دەپ قۇرۇق گەپنى، پايدىسى يوق. يا دۇنياسىغا، يا ئاخىرەتكە پايدىسى يوق. ھازىر بولۇپ ھازىر دەۋرنىڭ ئۆزى شۇنداق بولۇپ كەتتىغۇ. شۇنداق ئۇششاق ئىش. ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە يا پايدىسى، يا دۇنيالىق پايدىسى يوق، يا ئاخىرەتلىك پايدىسى يوق. ۋاي دەپتىمىش، ئا يەردە ئانداق بولدى، تىك، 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 تىك. ۋاي مانداق دەپتۇ، ئانداق دەپتۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ گەپنىڭكى راستمۇ، يالغانمۇ، ئۇنى ئۇقمايلا ئاڭلىدىم دەپلا، دەپتىمىش، دەپتىمىش، شۇنداق دېيىلىپتىمىش دەپ ئاشتاق دېيىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى باشقا بىر ھەدىسىنىڭ ئۆزىدە بىر ئادەمنى يالغانچى دەپ بەكىتىش ئۈچۈن شۇ ئادەمنىڭكى ئاڭلىغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى دېيىشنىڭ ئۆزى شۇ ئادەم يالغانچى دېسەك بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭ ئەقلىمىز بولغاندىكىن، ئاللا تائالا بىزگە كۆز، قۇلاق بەرگەندىكىن، بۇنىڭغا قارىتا تەپەككۇر قىلالايدىغان، خاتا بىلەن ھەقنى بىلىدىغان مۇشۇنداق بىر خۇسۇسىيەت بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا كىم نېمە دېدى؟ قايسى ئادەم نېمە دېيىلىپتۇ؟ ئۇنىڭ مەنبەسى بارمۇ، يوقمۇ؟ بۇ گەپنىڭ ئۆزى مېنىڭكى ئۆزەمگە دۇنيا ۋە ئاخىرەت پايدىسى بارمۇ؟ ئۇنى يۆتكەپ ئەكەلسەم، بۇ جامائەتكە ما يەرگىچۇ پايدىسى بارمۇ، يوقمۇ؟ مەن بۇنىچۇ بىلىشچۇ كېرەك. ۋاي، ئاڭلاپتىمىش، ۋاي، ھەتتا دىكتە مەن تەگكۈزۈۋالاي دەپ، گەپنىڭ تېگىنى ئۇقمايلا، يا پايدا زىياننى ئۇقمايلا دېيىشنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىزدا مەكرۇھ. بۇ نېمە؟ ھارام. بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا شۇنداق دەيدىكەن، ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىدە، «وأن تقولوا على الله ما لا تعلمون.» سىلەر ئاللاغا سىلەر بىلمەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلماڭلار، دېمەڭلار دەيدۇ. ئەمدى بۇ ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ نېمىسى، يەنى ئاللاغا بىلمىگەن نەرسىنى ئاللا ئانداق دەي، مانداق دەي دېمەڭلار. ئۇنىڭكى بىلىدىغان بىردىنبىر سۈپەت كىم؟ يەنى قۇرئاندىكى ئاللا تائالا ئۆزى دەپ چۈشەندۈرگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەن. يەنى بۇ ھەدىس مۇشۇ. ئەمدى دېمەك، بىزنىڭكى ھازىرقى ئومۇمىيلىق ئەۋج ئېلىپ كەتكەن گەپنىڭ ئۆزى، ئەھۋالنىڭ ئۆزى مانا مۇشۇ. ئۇ گەپنىڭ ئۆزى تېگى بارمۇ، يوقمۇ؟ ئۇ گەپنى قىلىۋاتقان، ئۇ ئىشنى قىلىۋاتقان ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمانمۇ، مۇسۇلمان ئەمەسمۇ؟ كاپىرمۇ؟ بۇ بىزنىڭ ئەشەددىي دۈشمىنىمىزنىڭ قىلغان گېپىمۇ ياكى مۇناپىق جاسۇسنىڭ گېپىمۇ؟ ئۇنى ئۇقمايلا ئاپىرىپلا دەپ، ھازىر دېيىش دېمىسەممۇ، ھازىر دېيىشنىڭكى ئورنىغا ھازىر ئىش ئاسان بولۇپ كەتتى. بولۇپمۇ مانا مۇشۇ سوتسىيال، مانا مۇشۇ نېمىدە، مېدىيا دەۋاتقان، مانا مۇشۇ تور دۇنياسىنىڭ ئۆزىدە ئاشۇنى ئاپىرىپ ئانىغا يۆتكەپ، مانى ئاپىرىپ ئۇنى، يەنە نېمە قىلىپ ئۇنى ياخشى دەپ يۈرەك بېرىپ قويۇپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇنى ئاپىرىپ يۆتكەپ، مايا يۆتكەپ، ئۇنى شۇنداق ھەم بەھرىلىدىم دەپ، ئۇنى كۆپەيتىپ قىلىشنىڭ ئۆزى بۇ ئادەمگە دېگەن بىلەن ئوخشاش بولىدۇ. ئەگەر شۇ گەپنىڭ ئۆزى توغرا بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ توغرىنىڭ ئۆزىگە پايدىسى باركەن، توغرا ئىكەن، مەنپەئەتلىككەن. مانا مىللەتكە، خەلقىمىزگە دىنىي ۋە سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا مانا داۋا مەسىلىمىز پايدا ئىكەن. ئۇ چاغدا بۇ نېمە؟ ئۇ دۇرۇس، ئۇ ساۋاب. ئەمما بۇنىڭكى قارشىسىدا يالغان، كاززاپ، مانا مۇشۇنداق گەپنىڭ ئۆزىنى يۆتكەپ، ئۆزىگە ئاپىرىپ، ئاياغ يۆتكەپ، ئايدا يوللاپ قىلغان بولساق، بۇ گەپنىڭكى ئۆزىمۇ مۇشۇ ھەدىسنىڭ ئىچىگە كىرىپ، مانا دېگەن بىلەن ئوخشاش، يەنى دېدى بولىدۇ ئۇنى. ئۇنى ئەگەر مانا يوللاپ قويدى، مەن دېمىگەنتىم، ئاغزىم چىقمىدى دەپ ھېچكىم بۇنى دېمەيدۇ. ھەم قوبۇلمۇ قىلمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە توسقان ئىدى، توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى؟ كۆپ سوئال سوراشتىن. يەنى بىر نەرسىگە قانچىكى چۇخچىلىغانچە، ئۇنى زىغىردىن زىغىرغا بېرىپ، ئاشۇنداق چۇخچىلىغانچە ئىش چاتاق چىقىدۇ. بۇنىڭدا شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بەنى ئىسرائىلغا، سىلەر مۇسا ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە سىلەر بىر كالا بوغۇزلاڭلار دېسە، نېمە دېدى ئۇلار؟ ۋاي كالىنى سوراپ باق رەببىڭدىن، قانداق كالىنى قىلايدىكەن، قانداق كالىنى بوغۇزلايدىكەنمىز؟ ياكى بۇنى، يا بۇ كالىنىڭ ئۆزى يا ئىشلىگەنمۇ، ئىشلىمىگەن ئەمەسمۇ؟ رەڭگى قانداقكەن، ئاقمۇ، قىزىلمۇ دەپ سوراۋېرىپتى. تاس قالدى ئەنە. ئايەتنىڭ ئۆزىدە تاس قالدى، بۇلار بۇ ئىشنى چۇ قىلالمىغىلى دەپ، مانا مۇشۇ ئىشنىڭكى، يەھۇدىينىڭكى مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا تەنقىدلەپ، بىزگە مانا ھېكايە قىلىپ نېمە قىلىپ بەردى، ئۇنى سۆزلەپ بەردى. ئۇنى قىلىپ بەردى، سۆزلەپ بەردى. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر مەسىلىنىڭ ئۆزىدە، ھەر قانداق بىر ئىشنىڭ ئۆزىدە بەك چۇخچاپ كەتسە، ئەمما چۇخچىمىز بولمايدىغان ئىش بولغان بولسا، ناھايىتى ئىنچىكە. ئۇ باشقا گەپ. مەسىلەن، سىياسىي ياكى ئەسكەرىي تەرەپنىڭ ئۆزىدىن ياكى باشقا بىر نەرسىنىڭ ئۆزىدىن. ئۇ باشقا گەپ، چۇخچىلاپ مۇشۇنداق قىلىمەن دېسە، ئۇ چاغدا ئىشنىڭ تەبىئىتى شۇكەن. ئۇنى قىلىش كېرەك. ئەمما ئۇنداق يوق. كەڭرى مۇشۇنداق بولسا بولىدىغان گەپ، بىر ئادەمنىڭ ئۆزىنى چۇخچىلاپ ئاپىرىپ، ئۇ دەيدىكەن، ئانداق دېيىشنىڭ ئۆزى دېگەندەك نېمە ئەمەس ئۇ؟ ئوبدانچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى ئىزائەتىل مال. مالنى زايا قىلىۋېتىشتىن. ئەمدى ئاللا تائالا بىر ئادەمگە مالنى بېرىشنىڭ ئۆزى، بۇ مالنىڭ ئۆزىنى بېرىشى ئۇ ئادەمگە ئامانەت. قانداقكى ئۇ ئادەمنىڭ ئۆزىگە، مانا بالا-ۋاقىسىنى، مانا ئۇ ئادەمگە بەرگەنلىك، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ ئەقىل ھوشى، چىرايى، بەدەن قۇرۇلۇشى ساغلام بولۇش، بۇ ئادەمنىڭكى ئاللا بەرگەن ئۇ نېمىسى، نېمىتى. بۇ بىر سىناق. بۇ نېمە سىناق؟ شۇنىڭ قاتارىدا بىر ئادەمگە مال بەرگەن بولسا، ئاللا تائالا پۇل بېرىپتۇ، بايىپتۇ، ئۆزىنىڭكى نېمىسى ئېشىپ تۇرىدىغان مۇشۇنداق پۇل بوپتۇ. شۇ پۇلنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى لايىق بولغان جايىغا بەرمەسلىك، ئىسراپ قىلىش. مانا ھازىرقى دەۋرىمىزگە. مانا بىزمۇ، بىز بولۇپمۇ بىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى مۇشۇ ھەشەمەتچىلىك، ئىسراپخورلۇق، مەنمەنلىك، مۇشۇ كۆز كۆز قىلىشتىن ئىبارەت بولغان زىياپەت ۋە ھاكازا ھېچقانداق بىر ئەسلى يوق، مۇشۇنداق بىر نېمىلەر بار، ئادەتلەر چۇ بار. بۇنىڭدا زىياپەت بولسا، قورساق تويسا بولىدىغان گەپ ئەمەس. ئۇنىڭدىن ئاشۇرۇپ ئاپىرىپ، يەنە تۇتۇپ چىقىپ قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ چۈنكى ئاللا تائالا كۇلۇ ۋەشرەبۇ ۋەلا تۇسرىپۇ دېدى. ئىسراپ قىلماڭلار، يەڭلار، ئىچىڭلار، ئىسراپ قىلماڭلار دېدى. ئىسراپ دېگەن مۇشۇ يەردە شۇ بولدى. يېمەك، ئىچمەك، مۇشۇ توي تاكۇن نېمىنىڭ ھەممىسىدە مۇشۇنداق قىلىش نېمە؟ چېكىدىن ئاشۇرۇۋېتىشنىڭ ئۆزى نېمە؟ ئىسراپ. مانا بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى شۇ ئىشلەتكەن بولسا، ئاش ئادەمنىڭ ئۆزى، ئاش مالنىڭ ئۆزى نېمە قىلىۋاتقان بولىدۇ؟ زايا قىلىۋاتقان بولىدۇ. زايا قىلماي توغرا جايدا بېرىشىڭ ئۈچۈن، ئەگەر زاكات بولغان بولسا، قۇرئانى كەرىم دېگەن سەككىز يەرگە بېرىسىز. ئەگەر زاكاتتىن باشقا يەر بولغان بولسا، ئىسلام دىنىمىزنىڭكى تەرەققىياتى، ياخشىلىنىشى، ئوبدان بولۇشى، مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنىڭ ئېتىقادى، ئەخلاقى تەرەپى ئوبدان بولۇشى تەرىپىگە بېرىسىز. مۇجاھىدلارغا بېرىسىز، تالىبۇل ئىلمىگە بېرىسىز. مانا مۇشۇنداق قۇرئان ھەدىسنى ئاساس قىلىۋاتقان ۋە شۇنىڭ خىزمەت قىلىۋاتقان كىشىلەرگە بېرىسىز. شۇنىڭ ئاندىن كېيىن بۇلار يازىدۇ، ئۆگىتىدۇ، ئۇقتۇرىدۇ، ئۇنىچۇ خەققە تەشۋىق قىلىدۇ. تەشۋىقات ئەڭ مۇھىم ھازىر دەۋرنىڭ ئۆزىدە. مانا ئاشۇ يەرگە بېرىسىز. مۇشۇ تەشۋىقاتنى قىلىش ئارقىلىق بىزنىڭكى ئىسلام دىنىمىزغا بولغان كىشىلەرنىڭكى تونۇشى ناھايىتى ئوبدان بولسۇن دەپ، مەسىلەن، تېلېۋىزور قۇرۇپتۇ، تېلېۋىزور، تېلېۋىزىيە قانىلى ياكى بولمايدۇ، ئىنتېرنېت نېمىسى ياكى بىر جەمئىيەت يازغۇچىلىق يا بىر جەمئىيەت يا بىر جەمئىيەتكە. شۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن مالنى ئاشۇ يەرگە بەرسىڭىز زايا قىلمىغان بولىسىز. ئەگەر ئۇنىڭغا بەرمەي، ئۇ چاغىمىزدا ئۇنىڭغا بەرمەي، سىز ئۇ مالنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر دىكتاتور، باشقا بىر سىستېما ياكى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇ يەرگە بېرىمەن دېسىڭىز، ئۇ چاغىمىزدا نېمە قىلغان بولىدۇ؟ مالنى زايا قىلغان بولىدۇ. مالنى زايا قىلغاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن، لەتۇسئەلۇننە يەۋمەئىزىن ئەنىن نەئىم. مانا شۇ بەرگەن مالنىڭ ئۆزىدىن جەزمەن قىيامەت كۈنى نېمە قىلغان گەپ؟ سورىلىدىغان گەپ. سەن مانا مالنى بەردىم. توغرا، سېنىڭ ئىشلىشىڭ، كۈچۈڭ بار، ئەقلىڭ بار، يا ئىش ماھارىتىڭ بار، بىر قانچە يىل ئوقۇپ، ئۇنى مۇتەخەسسىس بولدۇڭ. بۇنىڭغا قارىتا سەن مال يىغدىڭ. ئۇ توغرا. لېكىن بۇ مالنىڭ ئۆزى نەگە بەردىڭ؟ تېپىش بىر گەپ، تاپقاندىن كېيىن ئۇنى ئىشلىتىشنىڭكى نەگە ئىشلىتىش بەك مۇھىم. نەدە تاپقانلىقى بىر سورىلىدىغان گەپ. سورىلغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ مال نەگە ئىشلەتتىڭ دەپ ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇ يەردىن ئۇنىڭ ئۈچۈن سورىلىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز قولىمىزدىكى بار مالنىڭ ئۆزىنى ياردەم قىلىدىغان بولساق، مانا مۇشۇ دائىرىدىكى قۇرئان، ھەدىس، ئىسلام دىنىمىزنىڭكى، ئىسلام دىنىمىزنىڭ ھەرىكىتى، ئىسلام دىنىمىزنى راۋاجلاندۇرىدىغان، تەرەققىي قىلىدىغان، مانا مۇشۇ تەرەپكىچۇ بېرىشىمىزچۇ كېرەك. ئاندىن كېيىن دەل جايىغا بېرىپ، ئۇ چاغىمىزدا ئۇ دۇنيانىڭ ئالدىدا، بۇ ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقىتتا قۇتۇلىمىز. ئەگەر ئۇنداق قىلماي، ھە، مەن تاپقىدىمغۇ پۇلۇمنى، ئۆزۈم نەگە بەرسەم مەيلى دەپ، مانا باشقا بىر ئىدېئولوگىيەنى ئاساس قىلغان، ئىسلامنى ئەمەس، باشقا بىر چۈشەنچە، باشقا بىر پىكىرنى ئاساس قىلىۋاتقان شۇنداق بىر ئورۇنغا بەرسەك، ھەتتاكى ئىسلام دىنىمىزگە قارشى ھۇجۇم قىلىدىغان، مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئېتىقادىغا ۋە ئۇنىڭ تەلىماتىغا ھۇجۇم قىلىدىغان، ئەخلاقىنى مۇسۇلمانلارنىڭ بۇزىدىغان، مانا ئاشۇنداق مانا جەمئىيەت، ئاشۇنداق ئورگان، ئاشۇنداق كىشىلەرگە بېرىشنىڭ ئۆزى، يا كىتاب چىقاردى، يا بىر تەشۋىقات، يا بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھارام. بۇنىڭكى سورىقى ئۇ دۇنيادىچۇ بار. بۇ زايا قىلغان بولمايدۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توستى، ئاپۇلارنى نېمە قىلىشتىن، قاقشىتىشتىن. ئۇمماھات دېگەن ئۇممۇنىڭكى نېمىسى، جەمئىسى. يەنى ئاپۇلارنىڭكى قاقشىتىش، يەنى، بۇ يەردە ھوقۇق دەيدۇ. يەنى ئاپىسىنىڭكى، بىر ئادەمنىڭكى، مانا، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئاپىسى بولىدىكەن، مانا، ئانىسى بولىدىكەن، شۇنى قاقشىتىشنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ توستى. بۇنداق ئاپاڭنى نېمە قىلماڭلار، قاقشاتماڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ توستى. چۈنكى ئىسلام دىنىمىزدا ئاپىنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ ئاتىمۇ شۇنىڭ ئىچىدە، بولۇپمۇ ئانىنىڭكى ئۆزىنى قاقشىتىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. بۇ يەردە قاقشىتىش دېگەن نېمە؟ ئەڭ ئاخىرىدا سىز ئاتىڭىزغا ئاچچىقى كەلگۈدەك بىر نەرسە قىلمايسىز. قىلمايسىز، دېمەيسىز. ئۇ چاغىڭىزدا بۇنى ئالايمايسىز. چۈنكى قۇرئانى كەرىمدە، «ۋەلا تەقۇل لەھۇمە ئۇففىن، ۋەقۇل لەھۇمە قەۋلەن كەرىمەن» دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇ ئايەتتە ئاللا تائالا، سەن ئاتا-ئاناغا ئۇف دەپ قالما دەيدۇ. ئۇف دېگەن نېمە؟ ئاچچىقى كېلىپ، ھىم دەپ ئۇنداق گەپنى قىلما دېگەن گەپ. ئۇنداق ھەرىكەتنى قىلما دەيدۇ. ئۇ ئۇرۇش، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىش ئەڭ تېخى ئۇنىڭدىن ئۆتە نېمە؟ گۇناھ. نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ بۇ يەردە ئەمدى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاتا دېمەيدۇ، ئانا دېيىشنىڭ ئۆزى. چۈنكى بىر بالىنىڭكى تۇغۇلۇپ چوڭ بولۇشنىڭ ئۆزىدە ئانىنىڭكى ھەق ھوقۇقى، ئۇنىڭ ھەققى ناھايىتى ئېغىر. بەك يۈكسەك. ئاتىغۇ ئەمدى ئۇمۇ شۇنداق، چۈنكى تېپىۋەرسۇن. لېكىن ئانىنىڭكى تەسىرى ئۇ بالىنىڭ ئۆزىگە نېمە؟ بەك جىق. بەك جىق بولغاندىكىن شۇڭا بۇ يەردە ھەرگىز بۇ يەردە ئانا، ئاپاڭنى قاقشىتىڭلار دېگەن، ئاتاڭنى قاقشاتساڭ بولدى دېگەنلىك ئەمەس. بۇ يەردە ئەڭ مۇھىمى ئاپاڭنى قاقشاتماڭلار، ئاتاڭنىمۇ قىلمايسىلەر، ئاپاڭنى قاقشاتماڭ بولۇپمۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى دۇنياغا كېلىشى، بۇ بالىنىڭكى دۇنياغا كېلىپ، مۇشۇنداق بىر ياخشى بىر ئادەم بولۇشىنىڭكى بىردىنبىر سەۋەب كىم ئۇ؟ ئاتىسى بىلەن ئاپىسى. ئەگەر ئاتىسى بىلەن ئاپىسى توي قىلىپ بىر يەرگە كەلمىگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم دۇنياغا كەلمەيتتى. بۇ ئادەمنىڭكى دۇنياغا كېلىشىنىڭكى بىرىنچى، يەنى ئىككىنچى سەۋەب بۇ ئاتا-ئانا. ئۇنداق بولغاندىكىن، بۇ سەۋەبچى بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا شۈكرى ئېيتىش مەقسىتىدە نېمە دېسە شۇنى قىلىپ خىزمىتىچۇ قىلىش كېرەك. ئەمما ئۇنىڭكى بىرىسى كىم؟ ئاللا. نېمە ئاللا؟ شۇڭا ئاللاغا مانا بار دەيمىز، ئېتىقاد قىلىمىز، ئۇ زاتنىڭكى بۇيرۇغان ئىشىنىچۇ قىلىمىز. بۇ ئەڭ يۇقىرىسى. ئۇنىڭدىكى ئىككىنچى سەۋەب قاۋۇ ئاتا-ئانىمىز. ئۇنداق بولغاندىكىن ئاتا-ئانىمىزنى ئامال بار ئۇنىڭ پۈتۈن خىزمىتىنى قىلىپ، ھەرگىز قاقشىتىدىغان، ياق دەيدىغان، ئۇنىڭ قاچچىقىنى كەلتۈرىدىغان ئىشنىچۇ قىلماسلىقىمىزچۇ كېرەك. مانا بالىنىڭ، بالا ۋاقىنىڭ ئۆزى. ئەمدى قاراپ باقساق، ھازىر مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە كۇپۇرنىڭكى قىلىقى بۇنداق بىر چۈشەنچە بىلمىگەندىكىن، دىندىن خالىي، دىندىن نېمە بولغاندىكىن، مانا ئاشۇلاردىن ئۆگىنىپ مۇسۇلمانلارنىڭ بالا ۋاقىلىرىمۇ مانا مۇشۇنداق ھالەتكە چۈشۈپ كېلىۋاتىدۇ ئەمدى. يەنە بىرسى، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى قىز بالىلارنى تىرىك كۆمۈشتىن. بۇ جاھىلىيەت دەۋرىدىكى نېمىتى؟ ئىشتى. جاھىلىيەت دەۋرىدە ئۆزىنىڭ پۇشتى بولغان ئەسلى ئوغۇل بالا بولسىغۇ، ئەمدى نېمە، بولۇپمۇ قىز بالا دېگەن ئاتا-ئانىغا، بولۇپمۇ ئەر كىشىگە بەك ئومراق، ئەر كىشى بەك ياخشى كۆرىدۇ. شۇنداق تۇرغۇن ئىنساننىڭكى سەۋىيەسى شۇنداق دەرىجىگە باردىكەن، ھەتتاكى ھايۋانمۇ قىلمايدۇ. ھايۋانمۇ ئۆزىنىڭ بالىسىنى ئۆلتۈرمەيدىغان ئاشۇنداق بىر ئىش بار. ئەمما ئىنسان شۇنىڭدىن چۈشۈپ كەتتىكى، ئىنسانلىق ھەم تۆت پۇشتلۇق مۇنداق مېيىپ تۇرغان ئىنسان بولغان بىلەن. لېكىن سەۋىيە، ئاڭ، چۈشەنچە مەسىلىسى ئۆزىدە بەك چۈشۈپ كەتكەن گەپ. چۈشۈپ كەتكەندىن كېيىن بۇنى ئاپىرىپ ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن قىز بالىنى ئاپىرىپ، ئاشۇ قالاپ تۇرسا ئاپىرىپ، ئاشۇ يەرنىڭ تەكشىسىگە كۆمۈپ ئاتىدىغان گەپ. تىرىكلا. ئۆلتۈرۈپ قىلسا بىر گەپ، تىرىكلا ئاپىرىپ كۆمۈپ ئاتىدىغان گەپ. بۇنى نېمە قىلدى؟ توسۇت دەيدۇ. يەنى كۇپۇرنىڭكى ئاساس مەنبەيى مۇشتاق. يەنى ھازىر كۆرۈۋاتىمىز. مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئاز-پاز بولسىمۇ، بەزى مانا كاپىرلارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بالىلىرىنى ھەم ئۆلۈشنىڭكى ماشا، بۇ يەردە ئەمدى ئۇچان ئۆزى ئاشۇنداق ئۆلتۈرۈش بولىدىكەن. ھازىر ئۇلارنى ۋەيران قىلىۋاتىدىغان، ئۆلتۈرىدىغان ھەر خىل ئىشلارنى شۇ قىلىدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دەيدۇ، توستى، مەنئى ۋە ھەددىن. يەنى توسۇشتىن ۋە كەلتۈرۈشتىن. كەلتۈر دېيىشتىن توستى. يەنى مەنئى دېگەن گەپ قىلىپ توسۇش. يەنى توسۇشكى ئۇ ئادەمنىڭكى ما ئادەمنىڭ ھەققى باركەن. ھەققىنى بەرمەي توسۇپ، ئاشۇنچە ھەق ھوقۇقىنى بەرمەي، ئۇنىڭكى ھەققى يېتىپ قاپتۇ، يا پۇل يېتىپ قاپتۇ، قەرز بولۇپ قاپتۇ، ئۇنى بىر ئىش قىلىپ قاپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كىشىنىڭكى ئۇ نەرسىنى بەرمەي، ئۇنى تۇتۇۋېلىشنىڭ ئۆزىدىن نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىنچۇ توسقان. بەر ئۇنىڭ ھەققىنى. كىشىنىڭ ھەققى كىشىنى ئۆتۈپ قالغان بولسا، جەزمەن ئۇنىچۇ بەرمەيمەن دەپ ئۇنى توسۇپ، بۇنداق قىلىشىڭ، كەينىگە سۈرۈشۈڭ، ھەتتا قەرزنىڭ ئۆزىنى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، يەنى، مەتلۇل غەنىي. مانا باي بىر ئادەمنىڭكى مۇشۇنداق سوزۇپ كەينى قىلىشى نېمىدۇر ئۇ؟ زۇلۇمدۇر دېدى. يەنى بىر ئادەم، بىر ئادەمنىڭ قەرزى باركەن. قەرز پالان ۋاقىتتا بېرىمەن دەپتۇ. مانا بېرىش ئىمكانى باركەن، قولىدا باركەن. غەنى دېگەن شۇ. ئەمما بۇنى نېمە قىپتۇ؟ كەينىگە سۈرۈپتۇ، مەن پايدا بولاي، ئاشۇ شىراج قىلىپ، ئايا ئىشلىتىپ، مانا قىلىۋالسام بولدى دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىشتىن كەلگەن پايدىنىڭ ئۆزى ھارام. نېمىشقا؟ چۈنكى ئا ئادەم ما پۇلنى بېرىپ تۇرغان بولسىمۇ، دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكىدە قانداق قىلىدۇ؟ رازى. شۇڭا ئىشلىتىۋالسىڭىز بولدى، مەن رازى دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۇنىڭدىن ئېشىپ كېتىپ، ئۇنى بار تۇرۇقۇم يوق دەپ ئىشلىتىپ پايدا ئالغاندىن كېيىن، ئا ئادەمنىڭكى رازى بولمىغان پۇلنى ئىشلىتىش ئارقىلىق كەلگەن پايدا ئۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پايدا ئالمىسا ئۆزىنىڭ يېنىدا تۇرغان ئۆزىمۇ پايدا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ھارام. مانا مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭ ئۆزىنى بەرمەيمەن دېيىشنىڭ ئۆزىدىن. ۋە ئۇنىڭدىن باشقا جىق نېمە بار؟ كىشىلەرنىڭ ھەق ھوقۇقى بار. مانا ئۇ نەرسە ئايا ئۆتۈپ قالدى. ئۇ چاغنىڭ بىر ئادەم بىر يەردە ئىشلىدى. ئىشلىگەن بولسا ھەققىنى ئۆزى ۋاقتىدا بېرىش دېگەندەك، بالىنىڭكى، ئاتا-ئانىنىڭكى، ئايالنىڭكى، تۇغقانلىرىنىڭكى ئاشۇ ھوقۇقى بار. ئىسلام دىنىمىز بەركەتكەن شۇ ھەققىنىڭكى ئۆزىنى توسماي، ئاشۇ ھەر قانداق ئەزەم ئۆزىنىڭكى تېگىشلىك ھەققىنى شۇ بېرىشنى نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ بۇيرۇغان. ئۇنى توسسىڭىز شۇ بولمايدۇ دېگەن. يەنە بىر ساندىن كېيىن ھات. ھات دېگەن نېمە؟ ھاتى دېگەن گەپ، كەلتۈ دېگەن گەپ. يەنى كەلتۈ دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئادەمنىڭ قولىدىكى بىر نەرسە ئۆزىنىڭ ھەققى ئەمەس. ئۇ نەرسە ئۆزىنىڭ ھەققى ئەمەس. ئۇنىڭكى نەرسە ئەمەس. نەرسە ئەمەس تۇرۇقۇن بۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئانى ئەكە، ماڭا بەر دەپتۇ. بەر دېيىش ئارقىلىق ئۇ ئادەمنى يا ئۆزىنىڭ ھەققى ئەمەس، يا ئۆزىنىڭكى ئەمەس، ئۇنىڭ ھېچقانداق بىر ئالاقىسى يوق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق خەقنىڭكى مېلىنى، ئاشۇنداق نەرسە كېرەكلىرىنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ھەر خىل بىر شەكىلنىڭ ئۆزىدە مانا ئېلىپ مۇشۇنداقچە يېۋەپتۇ. بەرمەپتۇ. مۇشۇنداق ئىش قىپتۇ، ھازىرقىدەك دۇنيادىكىدەك. قانداق قىپتۇ دېسەڭ، ھازىرقى جەمئىيىتىمىزدەك ئالداپتۇ، ساختىكارلىق قىپتۇ، گۆللەپتۇ. مانا قىزىل كۆزلۈك قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ئادەم ھالال بولمىغان نەرسە ئەكەل دەپ خەقنى قىزىتىپ، ئاندىن كېيىن يالغان گەپ قىلىش ئارقىلىق يەيدىغان گەپ. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ توستى. دەپ مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىنى مۇغىرەتىن شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان نەرسە كەلسە كەسەردە سوئال. بۇ بابتا بولغان ئىش شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى ئادەتتىمۇ كۆپ سوراشنىڭ ئۆزىنىچۇ ياقتۇرمايتتى. توستى دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىر تۇق بىز ئۆمەر رازىياللاھۇ تائالانىڭ قېشىدىچۇ ئىدۇق. شۇڭا ئۆمەر رازىياللاھۇ تائالا دېدىكى، نۇھىنا ئەنىت تەكەللۇفى دەپتۇ. ئەنەس رازىياللاھۇ تائالانىڭ بىر ساھابە. ئۆمەر رازىياللاھۇ تائالا نېمە؟ ئۇ بىر ساھابە. ئەمدى پەيغەمبەر، ئەمدى ئۆمەر رازىياللاھۇ تائالا بىز توسۇلۇپتۇق، بىز تەكەللۇپتىن دېگەن نېمە دېگەن گەپ؟ توسۇلدۇق دېگەندىن كېيىن بۇ نېمە قىلدى ئۇنى؟ پەيغەمبەر كىم توستى ئۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ساھابىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق بىز قىلىنىتۇق، ئېتىلىتۇق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى پائىلى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە؟ كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق دەپ قالغان بولسا، ساھابىلەرنىڭكى مۇشۇنداق گېپى، توسۇلتۇق، بۇيرۇلتۇق دېگەن بولسا، بۇ گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى بولمىسىمۇ، بۇنى نېمە دەپ چۈشىنىمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى، بۇيرۇدى دەپ چۈشىنىمىز. پائىلى شۇ. شۇڭا بۇ گەپنى، شۇڭا ئىمام بۇخارىي بۇنى دەۋاتقان گەپ. ئەمدى بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەكەللۇپ قىلىشنىڭ ئۆزىدىن بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. ئەمدى ھەر قانداق بىر نەرسە-كېرەكنىڭكى نورمال بىر ئۆلچەم نەرسىسى بار. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن، ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن نەرسىنى ئاشۇرۇپ ئاپىرىپ، مانا جاپا تارتىپ ئاشتاق قىلىشنىڭ ئۆزىدىن نېمە قىلدى ئۇنى؟ بۇنى توسقان. ھەم تەكەللۇپ دەپ ئالساق، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھازىر ئۆزى ئۇنداق قىلغۇسى يوق. بىكاردا ساختىپەرلىك قىلىپ، قىزىل كۆزلۈك قىلىپ، تەكەللۇپ قىلىپ دەيمىزغۇ ئەمدى. تەكەللۇپ قىلمىسا قۇرۇق دەيمىز يەنى. يوق، ئاشۇ گەپنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق دەيلى. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە؟ دۇرۇس ئەمەس. ئەمما بۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئىشلىتىلىدىغان تەكەللۇپ، ما يەردىكى تەكەللۇپ كۈلپەتنى زورمۇزور ئۆزىنىڭ ئۈستىگە ئېلىۋېلىش، ئېغىرچىلىقنى. ئۇنداق قىلمىسىمۇ باشقا قىلىدىغان ئەسلى نېمىسى شۇنىڭ ئاداۋىتى تاپىدۇ. لېكىن ئۇنداق قىلماي، بۇ ئادەم ئاشۇنى تېخىمۇ قىسقارتىپ، تېخىمۇ چىڭىتىپ، ئاشۇ تۆپىگە ئېلىۋېلىپ، جاپا تارتىپ، زورىمىزا تەپەئۇل بابى شۇ. زورىمىزا كۈلپەتنى، ئېغىرچىلىق، مۈشكۈل ئىشنى ئۈستىگە ئېلىۋېلىپ، مەن مۇشۇنداق قىلىدىغان كىشى دېگەن گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى بۇنىڭدىن؟ توستى. مانا بۇنداق قىلىش شۇ توغرا شۇ ئەمەس. ئەگەر ئۇ ئىشنىڭ ئۆزىنى مەن ئاشۇ قۇرئان ھەدىسكە توغرا قىلىمەن دېسە، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. چۈنكى قۇرئان ھەدىس ھەممە ئىشنىڭكى ئۆلچىمى بار. تىلكە ھۇدۇدۇللا. مانا ھەر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مۇئەييەن ئاللا تائالا تەرەپتىن پەرز ۋە ئۇنىڭدىن باشقا ئەھكاملارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەپتىن جەزمەن ئۇنىڭ ئۈچۈن بەكىتىلگەن. شۇنداق قىلسىڭىز بولىدۇ دەپ. چەك. ئۇ چەكتىن ئاشۇرۇپ تېخىمۇ ئوبدان قىلىمەن دەپ ئۇنى ئاپىرىپ ئاجاق قىلىش. بولۇپمۇ ھازىرقى دەۋردىكى مۇتەئەسسىپ، ئاشقۇن، چېكىدىن ئېشىپ كەتكەن كىشىلەرچۇ بار. ئۆزى ناھايىتى بەك مۇئمىن، مۇسۇلمان كۆرۈپ، مانا مەن توغرا قىلىۋاتتىم دەپ، ھەتتاكى ئېشىپ كەتكەنلىكىنى ئۇقماي، ئاخىرى قانداق قىلىدىغانلىكى كىشىلەرگە، مەن مۇشۇنداق قىلىدىغان ئىككىنچى ئادەم ياراتماي، ئۇ كاپىر، بۇ مۇرتەت، ئۇ مۇنداق دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. شەيتان بۇ يەردە تۇتۇپ، شەيتان مۇشۇنداق ئازدۇرىدۇ ئەمدى. يەنە زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى. ئۇ بىر زاماندىكى مايىل بولغانتى كۈن. مايىل بولغان كۈنى ئۆيدىن مەسچىتكە قاراپچۇ چىقتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام پېشىننىچۇ ئوقۇدى. پېشىننى ئوقۇپ، باشلاپ ئوقۇدى. ئوقۇپ سالام بېرىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرنىڭ ئۈستىگە تۇردى. ئەمدى مىنبەرنىڭ ئۈستىگە تۇردى دېگەن گەپ، جۈمە كۈنى خۇتبىگە چىققان ۋاقتىدا ئۇ يەرگە چىقىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئادىتى ئەنە شۇ قاتار دېيىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە مەسچىتنىڭكى رولىنىڭ ئۆزى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىكى تەشۋىقات ئورگىنى ئىدى. مەسچىت. مانا بۇ مەسچىتنىڭ ئۆزىدە پۈتۈن نەرسىنى قىلدى. ئىسلامىي دۆلەت بولغاندىكىن، ئىسلامىي دۆلەتنىڭ ئەڭ يۇقىرىسى تارتىپ، مانا دۆلەتنىڭكى قانداق، مانا ئەسكەر ئەۋەتىش، مايان زاكات بىناسى يىغىش، مۇشۇنداق ئىشلارنى تەرتىپ بېرىش، ئۇنىڭدىكى قانداق، قانداق ئىش، مۇسۇلمانلارغا نېمە ئىشلار بولدى دېگەنلىك ھەممىنى شۇ يەرگە يىغىپ، شۇ يەردە شۇ دەيتتى. بۇ ئىسلام دۆلىتى بىلەن مەسچىتنىڭ پەرقىچۇ يوق. ئەمدى يوق. كېيىنكى دەۋرىمىزدە بۇ ئايرىلىپ كەتتى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى خۇتبە ئوقۇيدىغان نېمە جۈمە كۈنى بولغان بولسىمۇ، لېكىن باشقا مۇھىم ئىش بولغان بولسا ئاشۇنداقچۇ قىلاتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىيامەتنىڭ گېپىنى چۇ قىلدى. مانا قىيامەتكە ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، مۇنداق ئازاب دەپ. ۋە دېدى، شۇنى دېدىكى، جەزمەن قىيامەتنىڭ ئالدىدا ناھايىتى بولىدىغان چوڭ-چوڭ ئىشلار بار دەيدۇ. مانا ھازىر دەۋرىمىزدىكىدەك. ئاندىن كېيىن دېدى، بىر ئادەمكى ياخشى كۆرسە شۇكى سورىغاي، بىردە بىر شەيئىنى سوراش ياخشى كۆرگەن بولسا، ئۇندىن سورىسۇن ھازىر مەندىن، دەپتۇ. قەسەم ئاللاغىكى، مەندىن ھېچقانداق بىر نەرسە سورىمايسەن، سوراپ قالساڭلار، مەن سىلىگە ئۇ نەرسىنى مېنىڭكى مۇشۇ جايىمدا بولغان مۇددەتتە مەن سىلىگە نېمە قىلىمەن، خەۋەرچۇ بېرىمەن، دەپ بېرىمەن ھازىر. دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن ئەنسارلار يىغلاشنى ناھايىتى بەك جىقىپ كەتتى دەيدۇ. چۈنكى قىيامەت قىيامەتنىڭ ئۈستىگە پۈتۈن نەرسە كېرەك دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ يەردە دەپ ناھايىتى نېمە، جانلىق شەكىلدە دېگەندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ گەپنىڭ ئۆزى ساھابىنىڭ ئۆزىگە رەسمىي تەسىر قىلىپ، ئاشۇ يەردە ئاۋاز كۆتۈرۈپ يىغلاپ كەتتى دەيدۇ. يىغلاپ كەتتى دەيدۇ. ۋە كۆپ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەندىن سوراڭلار، ئىشتىك سورىۋېلىڭلار، دەپ شۇ ناھايىتى جىق دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەنەس. تۇردى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم تۇرۇپ دېدىكى، ئەينە مەدخەلى يا رەسۇلاللا دەپتۇ. سورامسىز، مۇشتام سورامدۇ. قەيەردە مېنىڭكى كىرىدىغان جايىم نەدە؟ ئۆلگەندىن كېيىن مەن نەگە كىرىمەن دەپتۇ. بىر ئادەمنىڭكى بۇ دۇنيانىڭ ئۆزىدە نەدە كىرىدىغانلىقىنى ئۇققىلى بولمايدۇ. ھەتتا پەيغەمبەرمۇ بىلمەيدۇ-دە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي ئارقىلىق ئۇ چاغدا بىلگەن بولسا بىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلگەن گەپ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام نار دەپتۇ. دوزاخ دەپتۇ. شۇڭا نېمە بولدى ئاندىن؟ شۇڭا بولىدىكى، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي باشقا ئىشنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم باشقا ئادەمنى شۇ قىلىپ قويىدىغان گەپ. شۇڭا گەپنى جىق سورىماڭ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. شۇڭا ئابدۇللا ھۇزەپە دېگەن ئادەم تۇرۇپ دېدىكى، مەن ئەبى يا رەسۇلاللا. مېنىڭ ئاتام كىم ئۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇكە ھۇزەپە دەپتۇ. ئۇندا ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ ئادەمنىڭ ئۆزى بولساق ئۇرۇشۇپ، نەرسە قىلىپ قالسا، باشقا بىر ئادەمگە نىسبەت بېرىدىكەن ئىنسانلار. شۇڭا ئىشلار دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەنەس. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ، سەلۇنى، سەلۇنى، سوراڭ مەندىن، دېگەن مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىق گەپ دېگەن گەپتە. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى ئىككى تىزىغا بىنائەن نېمە قىلدى؟ تىزلاندى. بەرەكە دېگەن گەپ ئەسلى تۆگىنىڭكى مۇنداق تىزىپ ياتقاننىڭ ئۆزى بەرەكە دەيدۇ. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ئىككى پۇتىدا يەرگە تىزلاپ ئولتۇرۇپ چۆكۈپ مۇشتاقچۇ دېدى. مۇشتاق دېدىكى، رەزىنا بىللاھى رەببەن ۋە بىل ئىسلامى دىنەن ۋە بى مۇھەممەدىن رەسۇلەن دېگەن مۇشۇ گەپنى دېدى. دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ تۇردى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇ گەپنى دېگەن ۋاقىت شۇ تۇردى. ئاچچىقىدا يېنىپ دېگەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن توغرا قىلىندى ماڭا جەننەت ۋە دوزاخ ئاۋياتىم. مەن مۇشۇ تامنىڭچۇ تەرىپىدە. مۇشۇ تەرىپىدە جان نېمىنىڭكى تامنىڭ ئۇرز دېگەن گەپ، تەرەپ دېگەن گەپ. مۇشۇ تامنىڭكى ئا تەرىپىدە ئاللا تائالا ماڭا جەننەتنىڭ ئۆزىنى توغرا قىلدى دېگەن گەپ ماڭا كۆرسەتتى دەيدۇ. مۇشۇنداق نېمە قىلدى؟ كۆرسەتتى. ۋاھالۇكى مەن نېمە قىلىۋاتىتتىم؟ ناماز ئوقۇۋاتىتتىم. بەس، ھەم مەن، مېنى كۆرمىدىم مەن بۈگۈنكى كۈندە. يەنى مۇشۇ كۈننىڭ ئۆزىدە بىر ياخشىلىقتا ۋە يامانلىقتا بۈگۈنكى كۈندىكىدەك ئۇنداق يامانلىق ۋە ياخشىلىقنىچۇ مەن نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم. بۈگۈنكى كۈندىكى بولغان ياخشىلىق، ئەڭ ياخشى نەرسە نېمە؟ جەننەت. ئەڭ يامان نەرسە نېمە؟ دوزاخ. بىز مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ئەڭ ياخشى بولغان جاي، ياخشى نەرسە جەننەتكە كىرىش. ئەڭ يامان بولغان نەرسە، چۈنكى بىزنىڭ ھاياتىمىز شۇ بالاغەتكە يەتكەندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا مۇشۇنداق ئىشنى قىلىپ، قىلما دېگەننى قىلماسلىقىمىزنىڭ ئاساس مەقسەت ئاللانىڭكى رىزالىقىغا ئېرىشىپ، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا جەننەتكە كىرىش، دوزاخقىچۇ كىرمەسلىك. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى پۈتۈن ھاياتىمىزدىكى بولغان ئىشنىڭ ئاساسىي ياخشىلىقى مۇشۇ. ئاللا تائالا مانا پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. بۈگۈنكى كۈندە مەن ئەڭ ياخشى بولغان نەرسىلەرنىڭ ئۆزىنى كۆردۈم، ئەڭ يامان بولغان نەرسىنى شۇ كۆردۈم. بۇ ئىككى نەرسە شۇ، شۇ دەپ پەيغەمبەر مۇشۇ گەپنى شۇ دېگەنتى دەيدۇ. يەنى بۇ ھەدىسنىڭ ئاساسى بۇ يەردە دېيىلىۋاتقىنى، ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە، مەن مۇشۇنداق سوئال سوراشنىڭ ئۆزى دېگەندەك ئوبدانچۇ ئەمەس دەيدۇ. بەزىلەر بۇ ھەدىسقا، ئايەتكە ئاساسەن مۇتلەق سوراش دەيدۇ. يەنە بەزىلەر ياق، بۇ مۇتلەق ئەمەس. بۇ ئاۋياتىن بىز دېگەندەك ئاشۇنداق بىر قانچە تەرىپى بار. ئۇنىچۇ سوراشقا بولمايدۇ. ئەمما ئۇنىڭكى يەنە بىر تەرىپىكى، بىلىمەن، ئۇقىمەن دەپ ياخشى نىيەتتىكى ئىنسانلار يېڭىدىن ئۆگىنىۋېتىپتۇ، ئۇقۇۋېتىپتۇ. ئۇ چاغدا بولسا يا بىر ۋەقەگە دۇچ كېلىپ قېپتۇ، يا ئۇ چاغدا بولسا، مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى سوراش كېرەك. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى سوراپ بىلىش كېرەك. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ گەپنىڭ ئۆزى، بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىن كېيىن، ۋاي سورىساق بولمايدۇ دەپ ئۇنداق قىلىشنىڭ ئۆزى توغرا ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى مۇسا ئىبنى ئەنەس. ئاڭلىدىم مەن ئەنەس بىن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، دېدى بىر ئادەم، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، كىم ئۇ مېنىڭ ئاتام؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭ ئاتاڭ پالانى دەپتۇ. پالانى دېگەندىكى شۇنىڭ بىلەن تۆۋەنكى ئايەت چۈشتى دەيدۇ. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەسئەلۇ ئەن ئەشيائە دېگەن ئايەت نېمە قىپتۇ؟ چۈشۈپتۇ. ئىن تۇبدە لەكۇم تەسۇئكۇم. ھەي، نېمىلەر، مۇئمىنلار، سىلەر بىر مۇنچە نەرسە ئۈچۈن ئۇنداق سورىماڭلار. ئەگەر ئۇ نەرسە سىلەرگە ئاشكارا قالسا، ئوبدان بولمايدۇ دېگەن ئايەت چۈشۈپتۇ. مانا مۇشۇ ئايەتنىڭ چۈشۈش سەۋەبىنىڭ ئۆزى، ئاش ئادەمنىڭ ئۆزى مېنىڭ ئاتام قانداق، كىمۇ دېگەن ۋاقتىمىزدا چۈشكەنتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ مېنىڭ ئاتام كىمدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىمىسىمۇ، ئۆزىنىڭكى ئاتىسىنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىدۇ ھەممە ئادەم. ئەمدى بەلكىم ئەمدى يېتىم بولۇپ قالسا، بەلكىم بىلمەسلىكى مۇمكىن. ئۇ چاغدا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىمىسا، باشقا ئادەم سوراپچۇ بىلىدىغان گەپ. يەنە ئابدۇللا ئىبن ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يبرح الناس يتساءلون حتى يقولوا. مانا كۆپ سوراشنىڭكى خەتەر ئىكەنلىكىنىڭ بىر ئىپادىسى. قانداق؟ مانا ئىنسانلار ھەمىشە بولىدۇ، سورىشىدۇ، ئۇلار سورىشىدۇ دەيدۇ. ۋا ئانداقمىدۇ، قانداقتۇ، قانداقتۇ، قانداقتۇ دەپ مەسىلەن سورىشىپ، ھەتتاكى دەيدىلەر ئۇلار، ھازا ئاللا، خالىقۇ كۇللى شەي. مانا بۇ ئاللادۇر. بۇ ئاللا بولۇپ، ھەر قانداق شەيئىنى ياراتقان زاتتۇر بۇ، ئاللادۇر بۇ. ھە؟ ئانى كىمدۇ، قانداقتۇ؟ ھازىر تەتقىقات نېمىسىدەك. مانا ھەممە ماددىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق تەكشۈرۈپ، مانا تەتقىق قىلىۋاتىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن زەنجىر زامان كېتىدۇ. مەسىلەن، زەنجىر زامان كېتىپ، بىر يەرگە بارغىنىمىزدا بۇلا نېمە دەيدۇ؟ بۇلا بۇ ئەزەلتى دەيدۇ. ياكى بولمايدۇ، باشقا بىر ماددىدىن ۋۇجۇدقا كەلگەن، ئۇمۇ بىر نېمە دەيدۇ، دەيدىغان گەپ. دېگەندىكىن مۇئمىن مۇسۇلمانلار ئۇنداقچۇ دېمەيدۇ. دېمەي نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ نەرسە زەنجىرسىمان، ھەممىنى مۇشۇنداق ياراتتى، ئاللا ياراتتى، ھەممىنى دەيدىغان گەپ. دېگەندىكىن ئاپىرىپ شەيتان كۈچەيتىپ، ئانى توغرا بولمىغان نەرسە بولغاندىكىن، شۇڭا نېمە دەيدۇ ئاخىرىدا كېيىن؟ بۇغۇ ئاللا يارىتىپتۇ مانا نەرسىنى. ئۇنداق بولسا ئاللا كىمنى ياراتقاندۇ؟ مانا، ئاللانى كىم ياراتقاندۇ؟ دەپ مۇشتاقچۇ دەپ قالىدۇ. دەپ قالغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا ئەڭ خەتەر نەرسە شۇ بولىدۇ دەيدۇ. نېمە بولىدۇ؟ ئەڭ خەتەر نەرسە بولىدۇ. چۈنكى ئاللانى كىم ياراتتى دېگەندىن كېيىن ئۇ چاغىمىزدا نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇ يەردە ئىختىلاپ چىقىدۇ. بىرسى دەيدۇ، يەنە بىرى دەيدۇ، يەنە بىرسى دەيدۇ دەپ، ئاخىرىدا بۇنىڭدا ئاندىن كېيىن مانا ئاللا ساقلىمىسا، ئۇ چاغىمىزدا جىق ئادەم كاپىر بولۇپ كېتىدىغان گەپ. ئاللانىڭكى ئۆزى خالىق، ھەرگىز ئاللا نېمە ئەمەس، مەخلۇق ئەمەس. ئۇنىڭكى مەۋجۇت، ئۇنىڭكى بار ئىكەنلىكى ئەبەدىي، ئەزەلىي. ھەرگىز ئۇنىڭغا زامان، ماكانچۇ، سۈپەتچۇ لانمايدۇ. زامان، ماكاندىن خالىي بولغان، ئىپتىدائىي باشلىنىپ تۈگەپتۇ دەيدىغان ئىشچۇ ئاللاغىچۇ نېمە ئەمەس، مۇتتەسىپچۇ ئەمەس، مەنسۇپ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭ ئۆزى ئۇنداق دېيىشكە بولمايدۇ. ئەمدى شۇ باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق دەيدۇ دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق دەپ قالسا، دەرھال ئۇ ئادەم ئۆزى دېسۇنكى سول قولى، سول تەرەپكە تۈكۈرۈپ، نەئۇزۇبىللاھى مىن زالىك دېسۇن دېسە، مانا مۇشۇنداق دېگەن ۋاقتىدا ئۇ ئادەمنىڭكى ئىمانى ئوپئوچۇق ئىمان بار ئىكەنلىكىنىڭ نېمىسى؟ ئالامىتى، بەلگىسى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى شۇ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولۇپ قالسا، شەيتان ئاشۇنداق كۈچ كۆتۈرۈپ، دەرھال ئۇنىڭدىن نېمە قىلسۇن؟ يانسۇن. يېنىش ئارقىلىق بۇ ئادەم ئاللادىن بۇنداق نېمىسىنى دەرھالچۇ ئاللاغا سېغىنسۇن. ئۇستاز، يەنى ئۇنىڭدىنچۇ پانا تەلەپ قىلسۇن دېگەن مەزمۇندا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بىز ئاشۇنداق بىر سوئال كەلمەيدۇ ئەمەس. ئەگەر سوئالنى داۋاملىق سوراپ ئاشۇ مۇشۇنداق قىلىۋەرسەك، ئوينىۋەرسەك، ئاپىرىپ ئاندىن كېيىن ئاللا كىمنى ياراتقان، ئاللانى كىم ياراتقاندۇ دەيدىغان خەتەر ئەھۋالغا بېرىپ قالىمىز. ئۇنىڭ ئۈچۈن سوئالنى جىق، چۈنكى ئىنسان پسىخولوگىيىسى شۇ. ئىنسان پسىخولوگ قانچىكى سورايمەن دەپ ئاشتاق قىلغانچە، ئاپىرىپ ئۇنى دەپ، بۇنى دەپ، تەتقىق قىلىمەن دەپ ئاشتاق قىلغانچە ئاپىرىپ خەتەر يەرگە ئاپىرىپ قويغان گەپ. مانا دېمەك، جىق سوراشنىڭكى ئۆزى نېمە ئەمەسكەن، دېگەندەك ئوبدانچۇ ئەمەسكەن دەيدۇ. ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، توققۇزىنچى ھەدىس. دېدى ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بېرىپتىمەن مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىدىم، بىر زىرائەت جايدا، مەدىنەمدىكى. ھەرس دېگەن نېمە؟ زىرائەت دېگەن. تېرىلغۇ بىر جاينىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدىم دەيدۇ. تېرىلغۇ جايغا چىقىدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تېرىقچىلىق قىلىدىكەن. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆتكىلىپ تۇرۇپتۇ بىر قومۇش نېمىگە، نېمىنىڭكى، خورمىنىڭكى دەرىخىگە، شېخى مۇنداق يۆلىنىپچۇ تۇرۇپتىكەن. شۇ يۆلىنىپ تۇرغان ئىدى، شۇنىڭ بىلەن ئۆتۈپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا يەھۇدىيدىن بولغان بىر نەپەرنىڭكى قېشىدىنچۇ ئۆتۈپ قالدى. يەھۇدىيدىن بولغان بىر قانچە ئادەم قېشىدىن پەيغەمبەر يۆلىنىپ تۇرۇپ، ئۇنىڭدىكى شۇ يەردە ئۆتۈپتۇ. شۇ يەھۇدىيلار، مۇسۇلمانلار ھەممىسى تېرىقچىلىق بىر ئىش قىلىدىكەن. شۇنداق بولغاندىن كېيىن بەلكىم يا بۇلار خەيبەردىكى ۋاقىتتىمۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ بەزىسى دېدى، سوراپ باقىڭلار ئۇنىڭدىن، روھتىن سوراپ باقىڭلار ئۇنىڭدىن دەپتۇ. جان دېگەن نېمە؟ بۇنى سوراپ باقىڭلار دەپ. دېگەندىكىن دېدى ئۇلارنىڭ بەزىسى، ھوي، ئۇنى سورىماڭلار. چۈنكى نېمىشقا دېسە، سىلىگە سىلەر سەت كۆرىدىغان نەرسە نېمە قىلمايدۇ، ئاڭلاتمايدۇ. سىز سەت كۆرگەن سىز مەقسىتىنى ئانى مات قىلىمىز دەيسىلەر. ئەگەر ئۇ سىزگە جاۋاب بېرىپ قالسا، سىلەر ئۇنى نېمە قىلغان، سەت كۆرىدىغان نەرسىنى دېمەيدۇ. سەت كۆرسە سىلىمۇ ياخشى كۆرۈپ قېلىپ، ئاندىن كېيىن ئۇ مات قىلىمىز دېگەن گەپنى ئۇ يوقاپ كېتىپ، سىز مات بولىسىز ئۇنىڭ ئالدىدا، دەپتۇ. شۇنىڭ بىلەن تۇردىلار، ھەم شۇنداق دېسىمۇ، ئاۋاغ سوراپ باققىلى دەپ، بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بولۇپ، قېشىغا باردى. بېرىپ ئۇلار دېدىكى، يا ئەبەل قاسىم، سۆزلەپ بەرگىن سەن بىزگە جان دېگەن نېمە؟ روھ دېگەن نېمە؟ بۇنى دەپ بەر، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە 1 سائەت ھالىتىگە كۈتىدۇ. كۈتۈپ شۇ تۇرۇپتۇ، گەپ قىلماي جىممىدە شۇ تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن تونۇدۇم مەن دەيدۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداقكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىنىۋېتىپتۇ دەپ بىلدىم. ۋەھىي قىلىنىۋېتىپتۇ دەپ نېمە قىلدىم؟ بىلدىم. بىلىپ ئاندىن كېيىن مەن كېچىكتىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەل كېيىن تۇردۇم. شۇ يېقىن كەلسە بولمايدۇ ئەمدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىي نېمە قىلدى؟ توختىدى. سەئىدە دېگەن گەپنىڭ ئۆزى ۋەھىي ئۆرۈلدى دېگەن گەپ. ۋەھىي ئۆرۈلەپچۇ كەتتى. ئاللا تائالا تەرەپ كەتتى، يەنى تۈگىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىدىغان ۋەھىينىڭكى ئۆزى چۈشۈپ بولغان ۋەھىي تۈگىدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ۋەھىيچۇ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئاندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ويسألونك عن الروح قل الروح من أمر ربي دېگەن ئايەت مۇشۇ ۋاقىتتا چۈشكەن دەيدۇ. يەنى سوئال سوراشنىڭكى ئەڭ خەتەر تەرىپى مۇشۇ. يەھۇدىيلارنىڭ ئەسلى تەبىئىتى ئاشۇنداق ناچار بولغاندىكىن، ناچار ئادەمنىمۇ ئاشۇنداق، ئادەمنىڭ ئۆزىدىن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىنمۇ ئاشۇنداق سوئالنى سورايدىغان گەپ. ئەگەر خالىس ئوبدان نىيەتتىكى ئادەم بولسا، ئوبدان سوئال سورايدۇ. ئۇنداق بىر نېمە ئەمەس. ئەمما نېمە، ئۆزى پاسىق، مۇناپىق، كاپىرنىڭ ئۆزى، مەن ئانى مات قىلىمەن، نېمە قىلىمەن، جاۋابنى بىر يەر بىلەن يەكسان قىلىۋاتاي بۇ گۇينى. قىلالامدىكەن دەپ ھازىر دەۋردە بارغۇ ئەمدى. ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ ئاقىۋىتى ئەڭ ئېغىر دەرىجىدە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ ۋاقىتىمىزدا ئەمدى روھتىن سورىغان يەھۇدىيلار. ئەمدى روھتىن سورىغاندىكىن ئاللا تائالا شۇنداق دېدىكى، بۇلار سەندىن روھتىن سورايدۇ. روھ دېگەن نېمە؟ سورايدۇ. دېگىن سەن ئۇلارغا جاۋاب بېرىپ، روھ دېگەن مېنىڭكى رەببىمغا مەنسۇپ بولغان ئىش. مېنىڭكى رەببىمغا مەنسۇپ بولغان، مېنىڭ رەببىمنىڭ ئىشى بولغاندىكىن، بۇ ئىش شۇ رەببىغا مەنسۇپ. روھنىڭكى قانداق، ئاقمۇ، قىزىلمۇ، ئېگىزمۇ، پەسمۇ، بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۆزى ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. بۇنىڭكى مەلۇماتنىڭ ئۆزىنى، بۇنىڭكى ئىلمىنىڭ ئۆزى ئاللا ئۆزىگىچۇ تاللىدى، ئۆزى خاس قىلدى. بۇنى ھەرگىز ئىنسانلارغىچۇ بۇنىچۇ دەپ بەرمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇنى سوراشنىڭ ھاجىتىچۇ يوق. بۇنى ھېچكىمچۇ بىلمەيدۇ. وما أوتيتم من العلم إلا قليلا. ئايەتنىڭ ئاخىرىسىدا. وما أوتيتم، يەنى وما أوتوا. سىلەر ئىلىمدىن پەقەت ئاز بىر نەرسىچۇ كەلتۈرۈلدى. يەنى ئاللا تائالا سىلەرگە بەرگەن مەلۇمات ۋە ئىلىمنىڭ ئۆزى بۇ دۇنيادا ناھايىتى ئاز. ناھايىتى نېمە؟ ناھايىتى ئاز. چۈنكى بىزنىڭكى بۇ دۇنيادىكى بىلگەن نەرسىمىز، ئىلىم دېگەن نېمە؟ مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن مۇشۇ نەرسىنى بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەك، يەر شارىنىڭ ئىچىدىكى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى قالغان نەرسە كېرەكنىڭ ئۆزىگە. مەسىلەن، ھازىر ئاسماندىكى پلانېت ۋە يۇلتۇز ۋە گالاكسىيە دېگەن ئاشۇ نەرسە قارىساق تىرىليون، تىرىليون دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كۆرمىگەن نەرسە بەك جىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدىكى نەرسە پەقەت ما يەردە كىچىككىنە بىر نەرسە. بۇنى ئاندىن كېيىن بۇنى ئىچىگە بۆلىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ روھنىڭ ئۆزى باشقا يەردىن كەلگەندىكىن، روھىي دۇنيادا كەلگەن، روھىي دۇنيادا بىز ئۇنى كۆرمىدۇق، ئۇقمايمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپ بىلەن سىزنىڭكى بىلىدىغان يەنە بىر نېمىڭىز پەقەت مۇشۇ دۇنيادىكى ماددىي نەرسە بىلىسىز. ما روھنىڭ ئۆزى ماددىي ئەمەس، ئۇنى بىلمىگەندىكىن بۇنى بىلىش ئۈچۈن جەزمەن ئىلمىڭىز كەڭرى جىق بولۇشى كېرەك، ئاندىن كېيىن بىلىسىز. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. شۇڭا تارىختىن بۇيان زات دەۋرىمىزگە كەلگۈچە پەلسەپە ئىلمىنىڭ ئۆزىدە ئىنسان دېگەن نېمە دېگەننىڭكى ئۈستىدە نېمە بار؟ تالاش-تارتىش بار. ئۇقۇپ بولالمايدۇ. بۇ نېمە قىلىدۇ؟ ئۇقۇپ بولالمايۋاتىدۇ. بۇ نېمىدۇ روھ دەپ. ما نورمال ئادەم ئەمەس. رەسمىي پەيلاسوپ دەپ ئاتىلىۋاتقان، تارىختىن بۇيان مۇشۇ ئىسلام دىنىمىز، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن دىندىن باشقا ئېتىقاد قىلىپ، ئاتېئىست ياكى نېمە بولغانلار ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى روھ ئىكەننى، بار ئىكەننى ئۇقىدۇ. بۇ روھ زادى نېمە؟ ھېچكىم ئۇقمايدۇ. مۇشۇنى ئاندىن كېيىن بۇلار ھە دەپ تالىشىپ، ھېلى بىر نەرسىدۇر، ھېلى ماددىدىن تەرەققىي قىلىپ مۇشۇنداق قىلىۋاتقان دەيدۇ، ھېلى بىر ئايەردە قىلىۋاتقان دەيدۇ، مۇشۇنداق قىلىپ، تا كۈنىمىزگە كەلگۈچە ئىنساننىڭكى زادى قانداق بىر مەخلۇق، يەنى ئىنسان دېگەن گەپ روھ. زادى ئۇنىڭكى جىسمى ماددا ئەمدى. ماددىدىن كەلگەن يەپ ئىچتى، مېۋە-چېۋىنى يېدۇق، سۇنى ئىچتۇق، شۇ يەردىن كەلگەن نەرسە جىسمىمىز. ئەمما بۇنىڭكى روھىي بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئىكەنلىكىنى نېمە قىلمايدۇ، ئۇنى جىق ئادەمنىچۇ بۇنىچۇ بىلمەيدۇ. تا ھازىر بىز بىلمەيمىز. دۇنيا دېگەن بەك تەرەققىي قىلىپ كەتتى، پەننىي تەرەپتىن. بەك ئىلىمچۇ يۇقىرىچۇ ئۆرلەپ كەتتۇق دەپ ئاشتاق دېسىمۇ، ئۇ چاغ ئۆزى نېمە قىلالمايدۇ، ئۇ ئۇنچە بىلەلمەيۋاتىدۇ. بۇنى روھنى بىلىمىز دەپ ئاشۇنداق قىسسە قىلىپ باقىۋاتىدۇ، بىر ئىش قىلىۋاتىدۇ، بىر قىلىۋاتىدۇ، تۇتۇۋالىمىز، تۇتۇۋالمايۋاتىدۇ. بۇ نەدىن كېلىپ قانداق بولۇپ قالدى بۇ؟ مانا ئەڭ ئادەمنىڭ ئەقلىنى ھەيران قالىدىغان نەرسە، ھەر قانداق جانلىق نەرسىلىك بولغان بىر روھنىڭ ئۆزىنى ئۇنچە بىلەلماسلىق. بولمىسا نېمە؟ ئۆزىمىزنىڭ ئىچىدە يا بۇ، بەدىنىمىزنىڭ ئىچىدە. ئۆزىمىز تېخى بۇنى، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى نەرسىنى ئۆزىمىز بەك بىلىشىمىز كېرەك ئەسلىدە. بۇنىچۇ ھەتتا ھەر قانداق ئادەم بۇنىچۇ ھەر قانداق پەيلاسوپ بىلەلماسلىق بىلەن. بۇ نېمىدە قاراپ باقساق، جىسىم بىر مەزگىلدىن كېيىن ئاتا-ئانىمىز بىر يەرگە كىرىپ، ئاندىن كېيىن، ئۇ بولىدۇ، ئۇندىن كېيىن روھ بىر يەردە، ئاندىن كېيىن جانلىق بىر نەرسە مىدىراپ يۈرىدۇ، ئۇندىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن دۇنياغا چىقىدۇ. قاراپ باقساق، ئۇ يەيدىغان نەرسە نېمە؟ يەنە ماددا. ئۇ ياقا مىدىراۋاتقان، بۇ مىدىراۋاتقان نەرسە نېمە؟ نېمە مىدىراۋاتقان نەرسە؟ ھەرىكەت قىلىۋاتقان. ئاندىن جان دېگەندىكىن، روھ دېگەندىكىن، بۇ قانداق قەيەردە كىرىپ قالدى بۇ؟ ئۇ بۇرۇن يوق تۇرسا، ئايالنىڭ قورسىقىدا ئۇ روھ دېگەن بىر نەرسە نەدىن كېلىپ قالدى دەپ، ئاندىن كېيىن بۇنى ئۇقۇپ بولالماي، نەتىجىسى كاپىر بولۇپ، كاپىرنىڭ كاپىر بولۇپ، مۇشۇنداق چوق قىلىۋاتىدۇ. بۇنىڭكى ئىلمىي مەلۇماتىنى پەقەت ماڭا نېمە قىلدىم؟ خاس قىلدىم. سېنىڭ بىلىشكە ھەققىڭ يوق دېگەن چوق گەپ بولىدۇ. چۈنكى ئىنسانلارنىڭ بىلىشى ئۇ نېمە؟ پەقەت چەكلىك، شەرتلىك. چەكلىك دېگەن نېمە؟ چەكلىك شۇ ئۆزىڭىزگە مۇشۇ دۇنيادىكى نەرسە ئۆگەنگەن يا كۆرگەن، ئاڭلىغان نەرسە بىلەلەيسىز. مۇشۇ شەرتتىكى سىزنىڭ بىلىش ئۈچۈن جەزمەن ئۇ نەرسىنىڭ ئۆزى جىسىم بولۇشى كېرەك. جىسىمچۇ بولۇشى كېرەك. شۇنىڭدىن چىققان مەلۇمات بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بىلەلەيسىز. بولمىسىچۇ بىلەلمەيسىز. چۈنكى روھ جىسىم ئەمەس. باشقا يەردىنچۇ كەلگەن. بابۇل ئىقتىدائى بى ئەفئالى نەبىيى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ ئەگىشىشنىڭكى مانا مۇھىم ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلىقلىرىغىمۇ دەيدۇ. ئەمدى بىز ئەمدى ئىقتىدا سۈننەتى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن بابنى ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىشىمىزچۇ كېرەك. ھەر قانداق بىر مۆمىن، مۇسۇلمان بولغان ۋاقتىمىزدا دېدۇق. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى نېمە دېدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىققان سۆز. ئۇ ئادەمنىڭكى قىلغان نېمە؟ قىلىقى. ئۇ ئادەمنىڭكى مانا، ئىككىنچى بىر ئادەم كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا يا ھا، ياكى ئانداق يا مۇنداق قىل دېمەي، ئىشلارنىڭ تەغيىرات دەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە؟ سۈننەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزىدىن چىققان گەپ بولغان بولسىغۇ، ھاماقۇل ئۇ رەسمىي دىن نامىدا چىققان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىتا ھەممىسىگە نېمە؟ بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىققان گەپكە مانا ئەگىشىشىمىز، ئۇنىڭ ئۈچۈن نېمە شۇ بويىچە قىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلىقى بار ئەمدى. يەنى بىر ئەركەك، بىر ئەرەب مىللىتى 1400 يىلنىڭكى ئالدىدا ياشاۋاتقان، ئاش ۋاقتىغا قاراپ، شۇ زاتنىڭكى، شۇ دەۋردىكى ئىنسان قىلىۋاتقان بىر قىلىقى بار. ئۇ قىلىق قاۋۇ، ئۇ قىلىقنىڭ ئۆزى تۆگىگە مىنىدۇ. مانا، تۆگىگە مىنىش ياكى باشقا ئېشەككە مىنىش ياكى نېمە قىلىش، مەسىلەن، ئۆيدە يېتىش، ئۆي دېگەن ئاشتاق، ئەنە ئاشتاق بىر ئۆي. ئۇ ئەرەب بولۇش ئېتىبارەن شۇ چاغنىڭ ئۆزىدىكى يەل يېمىشنى يېيىش، يېمەك ئىچمەكنى يېيىش دېگەندەك ئاشتاق بىر قىلىقى بار. مەسىلەن، توققۇز خوتۇن ئېلىش دېگەندەك. ئۇنىڭ باشقا بىر قىلىقلىرى بار. مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ھەممىسىگە نېمە قىلىمىزمۇ؟ ئەگىشىمىزمۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئەگىشىمىز قانداق بولىدۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىلىۋاتقان قىلىقى، مەسىلەن، ئۇ بۇرنى كىردى، ماڭدى، كەلدى، تۇردى. ئاغۇ ئۇ ئادەتتىكى بىر ئىشقۇ. بۇنىمۇ سۈننەت دەيمىز، نېمە دەيمىز دېسە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىلىقىغا كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى قىلىقى، قاچانكى ئۇ قىلىقنىڭكى ئۆزىدە ئېنىق بىر نەرسە كەلگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن قىلدىم، مەن ناماز كەما رائەيت، ساللۇنى كەما ساللۇ كەما رائەيتۇمۇنى ئۇسەللى. مېنى كۆرگەندەك شۇ نېمە قىلىڭلار، مەن ناماز ئوقۇغاننى كۆرگەندەك ناماز ئوقۇڭلار دېدى. مەن قىلغان قىلىقنى قىلىڭلار دېدى. مانا مۇشۇنداق قىلىق بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولسا، بىر دەلىل كەلگەن بولسا، ئۇنىڭغا قارىتا ئەگەر ئۇ قىلىقنىڭ ئۆزى ۋاجىپ، پەرزنى ئۇنى بىلدۈرگەن قىلىق بولسا، ئۇ چاغ ئۇ قىلىقنى قىلىش ۋاجىپ، پەرز بولىدۇ. مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ۋاجىپ، ۋاجىپكەن، پەرزدىن تۆۋەن. ياكى سۈننەتكەن، ياكى مۇستەھەپكەن. بۇ قىلىققا ئاساسەن بۇ دەلىل كېپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ئۇ چاغىمىزدا بۇنىڭغا شۇ شەكىلدە قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمما ئۇنىڭغا قارىتا بىر دەلىل كەلمەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىققا ئاساسەن. ئۇنىڭغا قارىتا دەلىل كەلمىگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭغا ئەگەشمىسەكمۇ بولىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۇ چاغىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن مەن مۇشۇ نەرسىنى قىلىمەن دېسە، ئۇ چاغىمىزدا نېمە؟ سەل ئوبدانراق دەيدۇ. شۇڭا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگە مىنىپ دېگەن تۆگە مىنگىلى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ھېلىقى ئەرەبلەرگە ئاتىغان قۇت ۋە دەۋاتقان ھەر خىل يېمەكلىك بار. شۇ يېمەكنى يېيىشنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇ چاغدا؟ شۇنى يەيمىز دېسەكچۇ بولمايدۇ. بىز ئۇيغۇر مىللىتى بولغاندىكىن، مىللەت ئېتىبارى بىلەن بىزنىڭمۇ ئۆزىمىزگە تۇشلۇق كىيىۋاتقان كىيىم، يەۋاتقان يېمەكلىكچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ئۇنىچۇ قىلىمىز. ئەمما ما دىن نامىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن بولسا، قىلىق بولغان بولسا، ئۇنىڭ دەلىلى بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭچۇ قىلىشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئۆمەر. تۇتقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالتۇندىن بولغان بىر ئۈزۈكنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۇچراشىدۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئەنە خەت ئەۋەتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ساھابىلەر دېگەن. ئا خەتنىڭ ئۆزىنى، ئا ئەۋەتكەن پادىشاھ تەرەپنىڭ ئۆزىدە رەسمىي مۆھۈر بولمىسا بولمايدىكەن، قوبۇل قىلمايدۇ دېگەندىكىن شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئۆزىگە مۆھۈر قىلىپ، تامغا قىلىپ، بىر بىلەزۈكچۇ، بىر ئۈزۈكچۇ تۇتۇپتىكەن. بەلكىم شۇ ۋاقىتتا ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار ئالتۇندىن بولغان ئۈزۈكنىچۇ تۇتقىلى باشلىدى دەيدۇ. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىپتۇ. ۋاي، بىزمۇ قىلىمىز دەپ ئالتۇندىن ئۈزۈك ياسىتىپ، مۇشۇنداقچۇ قولىغا سالغىلى تەگدى. سالغىلى تەگكەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن مەن تۇتتۇم مەن ئۈزۈكنى ئالتۇندىن، جەزمەن مەن ئالتۇندىن بولغان بىر ئۈزۈكنى نېمە قىلدىم؟ مەن تۇتتۇم. مەن ئۇنى نېمە قىلدىم؟ قولۇمغا سالدىم. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تاشلىۋەتتى دەيدۇ. تاشلىدى دەيدۇ. تۇتساق بولمايدىكەن. بولمايدۇ دەپ. ۋە دېدى، جەزمەن مەن كىيمەيمەن بۇنى مەڭگۈ. يەنى كىيمەيمەن دېگەن گەپنىڭ ئۆزى ئالتۇننى قۇلاق، نېمىگە، قولغا سالمايمەن. شۇنداق ئالتۇندىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەممىسى كىي دېگەن گەپ. ئەمدى كىيمەيمەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ قۇلاققا سېلىش، كىيىم-كېچەك ۋە نەرسىلەرنىڭ ھەممىسىگە ئىشلىتىش. ئانداق بولغاندىكىن بۇ ئالتۇندىن ياسالغان ئالتۇننىڭ ئۆزىنى مەن ھەرگىز ئۆزەمنىڭكى شەخسىي مۈلۈك، يەنى شەخسىي ئىشىمىزگە ئاساسەن كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، تېلېفون دەيلى ھازىر دەۋرىمىزدە. مەن ئۆي يا قوشۇق دېگەن بۇ نەرسە كېرەك، ھەرگىز ئىشلەتمە بۇنى تۇتمايمەن. بۇ نېمە؟ ھارام. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئىنسانلار ئۇ ئالتۇندىن بولغان ئۈزۈكنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋەتتى؟ ئۇمۇ تاشلىدى. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قىلماپتۇ. تاشلىۋېتىپتۇ دەپ بۇلارمۇ نېمە قىلىۋەتتى؟ مانا تاشلىۋەتتى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىگە بىر ھەدىس كەلتۈرۈپتۇ ئىمام بۇخارىي. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىر قىلىقنى قىپتۇ. قاندىكىن قالغانلار دوراپ قاندىكىن، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر دەلىل كەلدى مانا. دەلىل كېلىپ رەسمىي بۇنىچۇ توسۇۋەتتى. توسقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلىچۇ، ئۇنىچۇ، ئۇمۇ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن مۇشۇنداق دەلىل كەلگەن بولسا، ئاندىن كېيىن قىلساق بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى بىر ئىشنىڭ ئۆزىدىن باشقا، ئۇ چاغدا دەلىل كەلگەن ئۆزى ھەدىس ئەمدى. ھەدىسنىڭ ئۆزى بىز بىلسەك، مۇھەددىس ئالىملار ھەممىنى دەپ بولدىغۇ تېپىپ، بۇنىڭكى ئۆزىنى پىقھىي مەسىلىنىڭكى پىقھىي كىتابنىڭ ئۆزىنى يېزىقلىق. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ نەرسىنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ دەپ، شۇنىچۇ نېمە قىلىمىز ئۇنى؟ قىلىمىز. ئەگەر قىلمىدى، بۇنى توستى دېگەن بولسا، ئۆزى قىلىۋېتىپ ياكى بىر قاتار قىلىپ، ئۇندىن كېيىن بۇچۇ مەنھىچۇ بولۇپ كېتىدۇ. دەپ ئۇنداق نېمە قىلىدۇ، بۇ يەردە قارايدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما ھەدىسنىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە قىلغان گەپ، بۇنى كەلتۈرگەنچۇ گەپ. ئەمدى بىز ئەگەر ھەدىسنىڭ ئۆزىنى جىق بىلىپ كەتسەك، مەلۇماتىمىز بولسا، ئوقۇساق ياكى بىر قانچە يىل، ئۇ چاغىمىزدا رەسمىي بىر ھەدىسى بىلەن بىر بىر قانچە كىتابنى، ئۇ بۇرۇنقى مۇھەددىس ئالىملارغۇ زادى سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم دېگەن كىتابنى ئاشۇ ئەلھەمدۇ يادىدەك بىلگەندەك بىلىدۇ. ئاشۇ دەۋرنىڭ ئۆزىدىكى ئىنسانلار. ئەمدى ھازىر بارمۇ؟ بار. ناھايىتى ئاز بولۇشى مۇمكىن. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە ناھايىتى ئاز. ئۇنداق بولغاندىكىن بىزنىمۇ ئەمدى قوپۇپ، ئەمدى ئىككىنى تەرجىمە قىلىپ قويۇپ، مەن بىلىپ كەتتىم دېسەك، ئۇ ھازىرمۇ بولىدۇ. لېكىن ئۇنداق قىلماي تۇرۇپ، ئۇنى بىلمەي دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن ھېلىسى ئاڭلاپ ئانداق قالمىسا، ئۇمۇ بولىدۇ. لېكىن بۇنداق بىر ئادەمگە نىسبەتەن ئاش، يەنى ئۆزىدىكى ئەھلى ئىلمىدىن نېمە قىلىش كېرەك، ئۇنى سوراشچۇ كېرەك. سوراش كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.